أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ئۇرۋەت ئىبن زۇبەير رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ. مانا بۇ كىشى ئائىشە رازىياللاھۇ تائالا ئەنھادىن رىۋايەت قىلىدۇ. شۇنداق دەپكى، جەزمەن ئەبۇ بەكرى رازىياللاھۇ تائالا ئەنھۇ ئالغان ئىدى بىر ئايالنى، كەلب قەبىلىسىدىن بولغان. بەنى كەلب قەبىلىسىدىن بولغان بىر ئايالنى ئالغان ئىدى بۇرۇن دەيدۇ. مانا دېيىلىتتى شۇ ئايالغا ئۇممۇ بەكىر دەپ ئاتىلىدىغان بىر ئايالتى. ئەمدى ئەبۇ بەكىر ھىجرەت قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە مانا بۇ ئايالنى تالاق قىلىپ قويۇۋەتتى دەيدۇ. بۇنى نېمە قىلىۋەتتى، ئۇنى قويۇۋەتتى. قارىغان چاغنىڭ ئۆزىدە بۇ مۇسۇلمان بولمىغان چېغى ئىمان ئېيتماپتۇ، ئىسلام دىنىغا كىرىۋالماپتۇ. كىرىۋالمىغاندىكىن، شۇ مەدىنەمگە بىللە ماڭىلى دېسە ئۇنىمىغاندىكىن، شۇنىڭ بىلەن بۇنى قويۇۋەتكەن ئىدى دەيدۇ ئەمدى. شۇنىڭ بىلەن قويۇۋەتكەندىكىن ئالدى بۇ ئايالنى، ئۇ ئايالنىڭكى مانا تاغىسىنىڭكى ئوغلى بولغان، يەنى نەۋرە بولغان بىر كىشىگە تەگدىكى، ئۇ كىشى مانا مۇشايىر ئىدى. يەنى تۆۋەنكى شېئىرنى ئېيتقان شائىر ئىدى بۇ دەيدۇ. مانا بۇ نېمە دەپ ئېيتقان دېسە، مانا بۇ شائىر شۇنداق بىر شائىر ئىدىكى، دېدى بۇ قەسىدىنى. بۇ قەسىدىنىڭ ئۆزى تۆۋەندىچۇ ئېيتقان بىر شائىر ئىدى. مانا شۇنىڭغا نېمە قىلغان؟ تەگكەن. رەسا كۇپپار قۇرەيشىن. مانا بۇ قەسىدە ئېيتىپ بۇ ئادەم مانا مەدھىيەلىگەن ئىدى. بۇ ئادەم قۇرەيش كاپىرلىرىنىڭكى ئۆزىنى مەدھىيەلىگەن ئىدى. يەنى مۇشۇ قەسىدىدىكى مەزمۇندا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بەدر ئۇرۇشى بولغان ۋاقتى ئۆزىدە، بەدر ئۇرۇشىدا مانا شېھىت قىلىنغان بىر قانچە كاپىرنىڭ ئۆزىنى شۇ بەدر ئۇرۇشىدىكى شۇ يەردە ئاغزى يېپىلمىغان، تېخى شۇ قېتىم ئوچۇق بولغان قۇدۇقنىڭكى ئۆزىگە شۇ ئۆلۈكنى ئاپىرىپلا ھەممىنى شۇ يەردە تاشلىغان. بۇنىڭدىكى ھەممىسى دېگەندەك شۇ كاپىرلارنىڭكى نېمىسى ئىدى، مەككە كاپىرلىرىنىڭكى كاتتىلىرى ئىدى. شۇ كاتتىلىرىنى ئاپىرىپ ئۇ يەرگىچە نېمە قىلغان؟ تۆككەن، يەنى ئاتقان، تاشلىغان. تاشلىغاندىن كېيىن بۇ ئادەم، مۇشۇ ئەبۇ بەكرى بۇرۇن ئالغان ئايالنى قويۇۋەتكەن، ئايالنى ئالغان بۇ ئادەم بۇ شائىر بولۇپ، مانا مۇشۇنى مەدھىيەلەپ ئالاھىدە بىر نېمە ئېيتقان، شېئىرچۇ ئېيتقان دەيدۇ ئەمدى. ئەمدى رەسا يەرسى. رەسا يەرسى دېگەن گەپ، بۇ نېمە قىلدى؟ بىر ئادەم ئۆلۈپ كەتكەن بولسا، ئۇنى ئۆلگەندىن كېيىن ئۇنىڭكى ياخشى ئىشلىرىنى مانا دېيىش ئارقىلىق ئۇنى مەدھىيەلىگەن، مەدھىيەلەپ شېئىر ئېيتقان بولسا، ئۇنى نېمە دەيدۇ؟ مەرسىيە دەيدۇ ئەمدى. ئەمدى قەسىدە دەيدىغان نېمە بار؟ ھەم شېئىرمۇ دەيدۇ، قەسىدەمۇ دەيدۇ. ھەم شېئىر بىلەن قەسىدىنىڭكى ئىككىسىنىڭ ئوتتۇرىسىدا نېمە بار؟ ئازراقچۇ پەرق بار. قەسىدە دېگەن ئۇنداق ۋەزنىگە ئاساسەن ئۇنداق بىر كەلسە بولدى دېمىسىمۇ، لېكىن ئۇنىڭ ئايرىم بىر ۋەزنىسى بار. ما شېئىرنىڭمۇچۇ بۇ ئام. مەيلى ئۇ قەسىدە بولسۇن، مەيلى مەرسىيە بولسۇن دېگەندەك ئاشۇنداق، ئاشۇ ھېلىقى نېمىگە يەتسە، يەنى ۋەزنىگە چۈشسىچۇ بولىدۇ ئەمدى. شۇڭا بۇ ئادەم نېمە دەپ شېئىر ئېيتقان دېسە، ئەمدى بۇ يەردە ئىمام بۇخارىي ما ھەدىسنىڭ ئۆزىنى كىرگۈزۈشى، بىز ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئەسھابلىرىنىڭكى مەككىدىن مەدىنىگە ھىجرەت قىلىش جەريانىنىڭكى ئۆزىدە مانا نېمە ئىشلار بولدى، قانداق ئىشلار بولغان دېگەن مەزمۇندىكى باب بولغاندىكىن، بۇنىڭغا ئالاقىدار بولغان، مانا ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مەككىدىن مەدىنىگە ھىجرەت قىلىمەن دەپ ماڭغان ۋاقتىمىزدا ئۆزىنىڭكى ئايالىنى، ئۇممۇ بەكرى دېگەن ئايالىنى نېمە قىلىۋاتقان؟ قويۇۋەتكەن. مانا قويۇۋېتىش ئارقىلىق مانا مۇشۇ ئىشچۇ بولغان شۇ جەرياندا دەيدۇ. شۇنىڭ بىلەن نېمە دېگەن ئۇ ئادەم، ئۇ شائىر دېسە، ومازا بالقلب قلب بدر من الشيزا تزين بالسنام. ومازا بالقلب قلب بدر من القينات والشرب الكرام. تحيينا بالسلامة أم بكر، وهل لي بعد قوم من سلام. يحدثنا الرسول بأن سنحيا وكيف حياة أسطاء وهام. دېگەن مانا مۇشۇ شېئىرىنىچۇ ئوقۇپتۇ. نېمە دەپتۇ شېئىرنىڭ مەزمۇنىدا؟ مانا مەككە مۇشرىك ئۆلۈپ كەتكەن كاپىرلار مەدھىيەلەپ، ئۇنى ئەپسۇسلىنىپ، قايغۇرۇپ ئېيتقان نېمە ئۇ شېئىر. ۋە نېمە بار؟ قەلبتە. قەلب دېگەن مانا بىر قۇدۇق بولۇپ، ئۇنىڭكى ئاغزى تېخى رەسمىي بەكىتىلمىگەن، ئېتىلمىگەن. مانا بۇ نېمە دەيدۇ؟ ئۇنى قەلب دەيدۇ. بىئر دېگەن نېمە؟ ئام. ئۇ قەلبكى، ئۇ ئاغزى يوق بولغان قۇدۇقكى، ئۇ نېمە ئىدى؟ بەدرنىڭ قۇدۇقى ئىدى. بەدردىكى قۇدۇق بولغان بۇ ئاغزى ئېتىلمىگەن قۇدۇقتا نېمە بار ئەمدى؟ نېمە بولدى؟ نېمە بار ئۇ يەردە؟ مانا ئۇ نېمىدىن ئىدى ئۇ يەردىكى؟ مانا ئۇ يەردىكىلەر شىزادىن، شىزا دېگەن نەرسىلەردىن ئىدى. شىزا دېگەن شىزۇننىڭكى جەمئىيسى شىزا بولۇپ، شىزا دېگەن گەپنىڭ ئۆزى بىر دەرەخ بولۇپ، ياغاچ بولۇپ، شۇ ياغاچتىن ياسىلىدىغان بىر مەلۇم بىر قاچا باركەن، جەپنە. شۇ قاچىنىڭكى ئۆزىنى ئۇ ۋاقىتنىڭ ئۆزى نېمە قىلىدىكەن؟ ئاشۇ ياغاچتىن، يەنى شىزا دېگەن ناملىق ياغاچتىن ئۇنىڭدىن نېمە قىلىدىكەن؟ ياساپ، قاچا قىلىپ چىقىرىدىكەن. مەسىلەن، قارىغايدىن، مەسىلەن، چىلا ياغىچىدىن، ھازىر بۇرۇنقى دەۋرنىڭ ئۆزىدە ئەنە چىرايلىق قاچا بولىدۇ دەپ شۇنى چىقارغاندەك. مانا شىزا دېگەن شۇنداق بىر دەرەخكەن. شۇ دەرەختىن، شىزا دېگەن دەرەختىنكى نېمە قىلىنىدۇ؟ مانا زىننەتلىنىدۇ. مانا بۇ نېمىنى، بۇ دەرەخنىڭكى ئۆزىنى سەنام بىلەن، تۆگىلەرنىڭكى لۆككىسى بىلەن، يەنى تۆگىلەرنىڭكى لۆككىسى بىلەن چىرايلىق قىلىنىدىغان، تۆگىلەرنىڭكى لۆككىسى بىلەن شىزا دېگىنى، يەنى شۇ دەرەخنىڭكى ئىگىسى بولغان، ھېلىقى ياغاچنىڭكى ئىگىسى، ياغاچنىڭكى قاچىنىڭكى ئىگىسى بولغان نېمە؟ ئاشۇ يەر قۇدۇقنىڭ ئىچىدىكى كاپىرلار، يەنى كاتتىلار دېمەكچى. كاتتىلار، مانا ئۇلارنىڭكى ئۆزى شۇنداق بىر نېمە بولغانكى، زىننەتلەنگەنكى، ئۇلارنىڭكى ئاشۇ كالىنى، نېمە، تۆگىنىڭ گۆشىنى، لۆككىسىنى يەپ، ئاشۇنداق سەمرىپ، ئەڭ ئالاھىدە كاتتا كىشىلەر مۇشۇنداق ئىدى ئۇلار. مانا مۇشۇ كىشىلەرگە بۇ قۇدۇقتا نېمە بولدى؟ نېمە ئۈچۈن بۇ يەرگە چۈشۈپ قالدى بۇلار؟ شۇنداق كاتتا كىشى تۇرسا، دەپ شۇنداق دېدى. وماذا بالقليب قلب بدر من القينات والشرب الكرام. يەنە نېمە بولدى؟ يەنە قۇدۇقتىكى بەدرنىڭكى قۇدۇقىدىن ئىچىدە بولغان كىشىلەرگە نېمە بولدى؟ ئۇ كىشىلەر نېمىدىن ئىدى؟ قەيناتتىن ئىدى. مانا قەينات دېگەن، ئەسلى قەيناتۇن دېگەن گەپنىڭكى ئۆزى ئەسلى نورمالدا بىر تۈمۈچى دېگەن بۇنى ئالىدۇ. ئۇنىڭدىكى بىر قۇلنى ئەسلى ئىشلىتىلىدۇ. بۇنىڭكى جەمئىيسى ئاياللارغا كەلگەن ۋاقىت قەينات دېيىلىدۇ. يەنى بۇ يەردە ئومۇمىيسى قۇللار. يەنى بۇ يەردە قۇللار بولۇپ ھەم ئۇنىڭ ئۈستىگە دېدەك دېگەن مەنىدە ئاساسىي شۇ ئىشلىتىلىدۇ. ۋە بەدر قۇدۇقىدىكى شۇ كىشىلەرگە نېمە بولدىكى، ئۇلار نېمىدىن ئىدى؟ مانا مۇشۇنداق خەقنىڭ خىزمىتىنى قىلىدىغان، مانا مۇشۇنداق بىر كىشىلەردىن ئىدىكى. ۋە نېمىدىن ئىدى ئۇلار؟ ھاراق ئىچىپ تۇرىدىغان ئېسىل نېمىلەردى؟ كىشىلەر ئىدى. شەرب دېگەن شارىبۇننىڭكى جەمئىيسى نېمە؟ شەرب كېلىدۇ. مانا ئۇلار نېمە ئىدى؟ داۋاملىق سورۇنلاردا ھاراق ئىچىپ تۇرىدىغان، كۆڭلى خاتىرجەم، ئاشۇنداق راھەت، پاراغەت، ھەم خەلقنىڭكى ئوتتۇرىسىدا ھۆرمەتلىك، ئابرۇيلۇق، ئىناۋەتلىك. ھەم بۇلار شۇنىڭ بىلەن بىرلىكتە قەيناتكى، مانا بۇلار خەقنىڭكى خىزمىتىنى قىلىدىغان، داۋاملىق خەقنىڭكى ئالدىدا تۇرۇپ، بۇلار مانا ئۆزى كىبىرلىك قىلىپ ئۇنداق قىلماستىن، ئۇنىڭكى ئالدىدا تۇرۇپ، مۇشۇنداق خەقنىڭكى ئىشلىرىنى، غېرىب مىسكىنلەرنىڭكى، بىچارىلەرنىڭكى، تۇل ئاياللارنىڭ ئىشىنى قىلىپ بېرىدىغان، مانا مۇشۇنداق كاتتا كىشىلەر تۇرسا، نېمە بولدى بۇلارغا ئەمدى بۇ بەدردىكى نېمىدە، قۇدۇقتا؟ ئەمدى نېمە بولۇپ كەتتى بۇلار؟ شۇنداق كاتتا كىشى تۇرسا بۇلار، دەپ ئېچىنىپ، بۇ يەردە شېئىرنى ئوقۇپتۇ. يەنە دەيدۇكى، سالام يوللايدۇ بىزگە سالام بىلەن. بىز سالامەتى دېگەن نېمە؟ سالام بىلەن. سالام بىلەن، مانا، ھەييا يۇھەييى تەھىيەتەن دېگەن گەپ نېمە؟ يەنى سالام يوللىدى دېگەن گەپ. بۇ يەردە تەھىيەت بىلەن سالامنىڭكى ئىككىسىنىڭكى ئوتتۇرىدا پەرقى تەھىيەت دېگەن ئام. يەنى تەھىيەت دېگەن ئام بولۇپ، يەنى ئۇ ئادەم ئىككىنچى بىر ئادەم كۆرۈشكەن ۋاقتىدا يا كۆرۈشنىڭ ئالدىدا بىر گەپ، بىر نەرسە ئەۋەتسە، كۆڭلى خوش بولغۇدەك نەرسە كېرەكنىڭكى ھەممىسىنى تەھىيە دەيدۇ. نېمە ئۇ؟ تەھىيە. يەنى ئەسكەرلەرنىڭكى مۇنداق قىلىشى، يەنى بىر ئادەم كىرىپ، «ئەسسالامۇئەلەيكۇم» دېمىسىمۇ، مەسىلەن، ما يەردىكىدەك، «ئىي ئاخشاملار، ئىي ساباھلار» دەپ مۇنداق بىر گەپنى دەيدۇ. بۇ نېمە ئۇ؟ تەھىيە. تەھىيە دەپ ئاتىلىدۇ. ئەمما سالام، بۇ نېمە ئۇ؟ سالام دېگەن گەپ، بۇ پەقەت شۇ بىر مۇئمىن مۇسۇلماننىڭ، يەنى ئاللانىڭ بار ئىكەنلىكىگە ئىشىنىدىغان شۇ كىشىلەرنىڭكى ئۆزىنىڭكى ئاغزى چىقىدىغان، شۇ ئاللا تائالانىڭكى سەلىم، سالام دەپ سۈپىتى بولغاندىكىن، شۇ سۈپەتكە لايىق بولغان پۈتۈن نەرسە-كېرەكلەرنىڭكى ھەممىسىگە سالامەتلىكنى بېرىدىغان، ئېلىپ كېلىدىغان ۋە خاتىرجەم قىلىدىغان شۇ سۈپەتكە لايىق بولغان نەرسە، بۇ نېمە دەيدۇ؟ ئۇنى سالام دەيدۇ. مانا مۇشۇ نەرسە-كېرەكنىڭ ئۆزى سىلىگىچە بولسۇن دېگەن نېمىدە؟ مەنىدە. مەنىدە بولغاندىن كېيىن، ئەمدى بۇ ئادەم دەيدىكى، بىزگە مۇشۇ سالام بىلەن بۇ ئەدە بۇ ئايال، يەنى ئۇممۇ بەكرى بىزگە نېمە قىلىدۇ؟ سالام يوللايدۇ. ۋوي، مېنىڭ ئېرىم بولغان پالانىغا سالام دەپ قويۇڭلار، ئانداق دەپ قويۇڭلار، مانداق دەپ قويۇڭلار دەيدۇ. ئۇممۇ بەكرى دېگەن مېنىڭ ئايالىم دەيدۇ. وهل لي بعد قومي من سلام. ئايا، مەن ئۈچۈن بارمۇ مېنىڭ قەۋمىمدىن، مېنىڭ قەۋمىمدىن كېيىن؟ مېنىڭ قەۋمىم كىمتى؟ ئاشۇ قۇدۇقتا ئۆلۈپ كەتكەن، ئاشۇ كاتتا كىشىلەرتى. شۇ كىشىلەردىن كېيىن ئەمدى ماڭا سالام بېرىش بارمۇ؟ يوق، مەن ئۆلدۈم ئۇلار بىلەن. دەپ شۇنداقچۇ دەيدۇ ئەمدى. مېنىڭ قەۋمىمدىن كېيىن، يەنى ئۇلار ئۆلۈپ كەتكەندىن كېيىن ئايەدە، ئۇنداق بولغاندىكىن ماڭا سالام بېرىشنىڭ ھاجىتى يوق. مەنمۇ ئۆلۈك. مەن شۇلار بىلەن ئۆلۈپ كەتتىم. گويا ئۆلگەندىن كېيىن ئۇلار مەن ما دۇنيادا يوقتەك بولۇپ قالدى. دەپ ئېچىنىشلىق ھالەتتە مۇشۇنداقچۇ نېمە بولدۇم؟ مەن مۇشۇ شەكىلچە بولدۇم دەپ مۇشۇنداق دەپتۇ. تېخى نېمە دەيدۇ ئەنە؟ مازاق قىلىپ ماۋۇ. يەنى ئىنكار قىلىپ. يحدثنا الرسول بأن سنحيا وكيف حياة أسطام وهام دەپتۇ. سۆزلەپ بېرىدۇ ھېلىقى ئەلچى، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېمەكچى. شۇنىڭ بىلەنكى نېمە دەپ تىرىلىمىز. ئۆلگەندىن كېيىن تىرىلسىلەر، تىرىلىپ مۇشۇ دۇنيادا قىلغان ھەر بىر ئىشنىڭكى ئۆزىدىن سىلەر ھېساب بېرىسىلەر دەيدۇ. مۇشۇ گەپنى سۆزلەۋاتىدۇ بۇ. مانا شۇ ۋاقىت ئۆزىدە مەككە مۇشرىكلىرىنىڭكى ئەڭ ئېغىر بۇ ئىدىيىسىدىن ئۆتمىگەن نەرسىنىڭكى بىرسى، ئۆلگەندىن كېيىن ھەر بىر ئىنساننىڭكى ئۆزى تىرىلىش. تىرىلىش. مانا بۇ مەسىلە ئېغىرتى بۇلار. بۇنى قۇرئانى كەرىمدىمۇ بۇ توغرۇلۇق ئاساسەن، مانا تەۋھىدنىڭكى بىر قىسمى بولغان ئاساس مۇشۇ نېمە قىلىدۇ؟ مۇشۇنىڭ ئۈستىدە توختايدۇ. مۇشۇنىڭ ئۈستىدە شۇ توختايدۇ. ئاشۇ تەۋھىد، ئاسمان زېمىننى يارىتىش، قۇياش دېگەن ھەممىنى گەپ قىلىشنىڭكى ئۆزى، ئاللانىڭ كۈچى بار، ئىلمى بار دېگەن گەپ نېمە دېگەن گەپ؟ مانا مۇشۇنى ياراتقان زاتنىڭكى ئۆزى سىزنى ئۆلگەندىن كېيىن تىرىلدۈرالايدۇ دېمەكچى. ئۇنداق بولغاندىكىن، بۇ مەسىلىنىڭ ئۆزى شۇ چاغنىڭ ئۆزىدە كاپىرلارنىڭكى ئىدىيىسىگە، ئۇلار ئۇندىن بۇرۇن ئۇنداق دەپ ئېتىقاد قىلمايدۇ. ئۆلدۇق، كەتتۇق، تۈگەيتتى دەپ ئېتىقادچۇ قىلىتتى. دۇنيا شۇنداقتى. ئۇنداق بولغاندىكىن بۇ ھەيران قېلىپ، بۇ ئىنكار قىلىپ بۇنىڭغا، پەيغەمبەر دېگەن مۇشۇنداق بىزگە سۆزلەپ بېرىۋاتىدۇ. ئۇنداق بولغاندا ھە ماقۇل. ئۇ ماقۇل دەيدۇ. كيف حياة أسطام وهام. ئۇنداق بولسا، قېنى، قانداق بولىدۇ ئەستا دېگەن قۇشنىڭكى ھاياتى؟ يەنى ئەستا دېگەن نېمە؟ يەنى بوق دەيدۇ، بوقنىڭكى ئەركەك، يەنى كېچىسى ۋارقىرايدىغان بىر قۇش بارغۇ، يەنى بايقۇش دەيدىغۇ، بۇ يەردە بىز شەپەرتاڭ نېمە دەيمىزمۇ؟ مانا شۇ. مانا ئاشۇ قۇشنىڭكى ھاياتى قېنى ئۇنداق بولسا؟ شۇ قۇش، شۇ قۇشنىڭ ھاياتى ئۆلسە، مانا شۇمۇ تىرىلامدۇ؟ قېنى ئۇ ھايات؟ قېنى ئۇ جان؟ نەچچە مىڭ، مانا ئاشۇ قۇش، ئاشۇ ھېلىقى قۇشنىڭكى ئۆزى نېمە قىلىپ كەتتى؟ مانا ئۆلۈپ كەتتى. ھازىر تىرىلغىنى يوق. يەنە بىرسىگە ئاندىن كېيىن ۋە ھامىن. ۋە ھامىنكى ئىنسانلارنىڭكى نېمىسى؟ مانا باش سۆڭىكى. ھام دەپ نېمە دەيدۇ؟ ئىنساننىڭكى مۇشۇ بېشىدىكى ئاساس مەركەزدىكى ئۆزىنى ھام دەپ، قاتتىق سۆڭەكنىڭ ئۆزىنى ھام دەيدۇ. ھام دېگەندىن كېيىن، مانا ئىنسانلارنىڭكى ئاش سۆڭىكى، ئاش سۆڭەككە قاراپ باق. شۇ سۆڭەكنىڭكى ئۆزى نەچچە مىڭ ئادەم ئۆلۈپ كەتتى. ئەمدى ئاشۇمۇ تىرىلامدۇ؟ دەپ، مانا بۇ نېمە دەپتۇ؟ مۇشۇنداق شېئىرنى شۇ ئوقۇپتۇ. يەنى دېمەك، مۇشۇ شېئىرنى كەلتۈرۈشتە پەقەت ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مانا ماڭا ۋاقتىنىڭ ئۆزىدە ئۆزىنىڭكى ھېلىقى ئايالىنىڭكى ئۆزى نېمە قىلىۋاتقان، ئۇنى قويۇۋەتكەن. قويۇۋەتكەندىن كېيىن بۇنى قويۇۋەتكەن، قويۇۋېتىپ يەنە بىر ئادەم بۇنى ئېلىپتىكەن. بۇ ئادەم ما شېئىرنى نېمە قىلغان؟ ئوقۇغان. دەيدۇ. شۇ مۇناسىۋەتتە ئاندىن كېيىن بۇ گەپنى قىلىشقا سەۋەبچۇ، بۇ بابقا ئەكېلىشكە سەۋەب مانا مۇشۇنىڭ ئىبارەت ئەمدى. يەنە ئەنەس رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ. بۇ كىشى ئەبۇ بەكرى رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىدۇ. ئەبۇ بەكرى. بىر قېتىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن مانا غارى سۇر دېگەن تاغدىچۇ، ئۆڭكۈردىچۇ ئىدىم. شۇنىڭ بىلەن كۆتەردىم مەن، مېنىڭ بېشىمنى شۇنداقلا كۆتەردىم ئۆڭكۈرنىڭ ئىچىدە تۇرۇپ. شۇنداقلا كۆتەرسەم، مەن يەنە بىزنى ئىزدەپ كەلگەن قەۋمنىڭكى پۇتلىرى بىلەن بىللە ئىكەنمەن. يەنى ئۇنىڭكى پۇتى ئاشۇ ئۆڭكۈرنىڭكى ئاشۇ بېشىدا ئىكەن. ئاشۇ شۇنداقلا قارىسا بىزنى كۆرىدىكەن دەيدۇ. ئاشتاق مەن. دېگەندىكى دېدىم مەن، يا نەبىياللا، ھەي ئاللانىڭ پەيغەمبىرى، ئەگەر جەزمەن بۇلارنىڭكى بەزىسى مانا ئۆزىنىڭكى كۆزىنى پەس قىلسا، تەتەئە يۇتەتىئۇ تەتەئەتەن، يەنى پەس قىلىپ بۇنداقلا قارىسا، بىزنى نېمە قىلىپ قالدى؟ رەئانا. كۆردى بۇ. كۆرمەمدىم ئۆزى مۇشۇنداق نېمە قىلمىدى؟ قارىمىدى. دەپ شۇنداق دەپتۇ. دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئۇسكۇت يا ئەبا ھۇرەيرە. نېمە؟ ئەبا بەكرى. سۈكۈت ئەي ئەبا بەكرى. گەپ قىلما. چۈنكى گەپ قىلغاندىن كېيىن ئاۋازدا قۇلاق نېمە قىلىدۇ؟ ئاڭلايدىغان گەپ. شۇ سۈكۈت. ئىسنانى ئاللاھۇ سالىسۇھۇما. ئۇنداق بولغاندىن كېيىن بىز ئىككىيلەن. ئىسنانى دېگەن نېمە؟ مۇبتەدا مەھزۇف خەبىرىكى نەھنۇ ياكى كىلانا ئىسنانى. بىز ئىككىمىز. ئاللاھۇ سالىسۇھۇما. ئاللا تائالا بۇ ئىككىيلەننىڭكى ئۈچىنچىسى. يەنى ئۈچىنچىسى دېگەن گەپ، بىز ما يەردە ئىككى تۇغان بىلەن، بىز بىلەن بىللە ئاللاچۇ بار. ئاللا بار دېگەن گەپ، نېمە دېگەن گەپ؟ ئاللا بىزگە ياردەم قىلىدۇ، بىزنى قوغدايدۇ، بىزنى مۇداپىئە قىلىدۇ. بۇ جەزمەن ئاللانىڭكى مانا ھەفىز دەيدىغان نېمىسى بار، سۈپىتى بار. شۇ سۈپەتكە ئاساسەن بىز ئاللانىڭكى ئەمرى بىلەن بىز بۇ يەرگە نېمە قىلدۇق؟ چىقتۇق. ھەممە ئىش ئاللانىڭكى قولىدا. ئانداق بولغاندىن كېيىن ئاللا بىزنى نېمە قىلىدۇ؟ قوغدايدۇ. سەن ئۇنىڭدىن نېمە بولغىن؟ خاتىرجەم بول، گەپ قىلما. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېگەنتى. مانا مۇشۇ ۋەقەچۇ بولغانتى، مانا، نېمە قىلىش جەريانىدا، ھىجرەت قىلىش جەريانىدا دەيدۇ ئەمدى. ئەمدى ئىسنانى ئاللاھۇ سالىسۇھۇما. مانا ئاللا سالىسۇھۇما دېگەن ئايرىم بىر جۈملە. ئاللا شۇ ئىككىيلەن ئۈچىنچىسىدۇر دېگەن، ئۈچىنچىسىدۇر دېگەن. يەنى ئاللا ئۇ ئادەم بىلەن بىللە، يەنى ئىككى ئادەم بىلەن بىللىكى، بىللە دېگەن گەپ ياردەم قىلىدۇ. ياردەمچۇ قىلىدۇ، ئۇ قوغدايدۇ، مۇداپىئە قىلىدۇ، تۇتقۇزۇپچۇ قويمايدۇ دېگەن نېمىدە مەنىدىچۇ بولىدۇ. مانا مۇشۇ ۋەقەچۇ بولغان شۇ جەرياندا دەيدۇ. يەنى دېمەك، مانا پەيغەمبەرنىڭكى مانا مۇشۇ ئىمانى، ئېتىقادى مۇشۇنداق ئەمدى. مانا پەيغەمبەر، شۇڭا پەيغەمبەر، ئىبراھىم ئەلەيھىسسالام، مۇسا ئەلەيھىسسالام، ئىسا ئەلەيھىسسالام دېگەنلىدەك، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەن ۋە ئۇنىڭدىن باشقا پەيغەمبەرلەرنىڭكى ئېتىقادى شۇ مۇشۇنداق. مانا بۇلار پۈتكۈل ئۆزىنىڭكى ئىمكانىيىتى بىلەن سەۋەبنى قىلىدۇ. قىلغاندىن كېيىن ئاللا بۇيرۇق قىلىپ نېمە دېگەن بولسا شۇنى قىلىدۇ. شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن ھەر قانداق ئىشنىڭكى ئۆزى ئاللاغا تەۋەككۈل قىلىپ بىسمىللا دەپچۇ قىلىدۇ. قىلغاندىن كېيىن مانا شۇنىڭ بىلەن ئاللاغا بۇ يەر تەرەپ نېمە قىلىدۇ؟ يارايدۇ. مانا بولمىسا كاپىرلارنى ئۆزى تۇتىمىز، تۇتسا بۇ ئادەمنى قانداق قىلىپ تۇتۇۋالساق 100 دانە تۆگە ئالىمىز دەپ پۈتۈن شۇ مەككە رايونىدىكى كاپىرلار گويا ئاشۇ ھېلىقى ھېرىنىڭكى ئۆزى ئۆگزىسىدىن قوزغالغاندەك ھەممىسى قوزغىلىپ كەتكەن گەپ. ئەگەر تۇتۇپلىۋالسا قانداق قىلىتتى؟ تۇتۇپلىۋالسا ئۇ چاغدا ئۆلتۈرتتى، ئاپىرىپلا، بۇنىڭ ھېچقانداق نېمە يوق، ئۇنىڭ شەك يوق. شۇنداق تۇرۇلغان نېمە قىلىتتى ئەنە؟ ھېچقانداق بىر ئىش بولمىغاندەك، كەلگەن ۋاقىت شۇ يەردە يېتىپ، ئاشۇ يەردە نېمە بولمىغاندەك نورمال بىر ئىشنى شۇ قىلىتتى. ئەمما سەۋەبنىڭ ھەممىنى شۇ قىلدى. مۆكۈندى، مەخپىي يوشۇرۇندى، مۇشۇنداق ئىشلارنى شۇ قىلدى ئەنە. تۆگىنى تەييارلىدى، بۇنى قىلدى. شۇڭا بىلەن ئاللا تائالا بۇ مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنى مانا مۇشۇنداق ھال قىلىپ، مۇشۇنداق قىيىن ئەھۋاللار كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ مۇشۇنداق قوغداپچۇ قالدى. مۇشۇنداقچۇ بولغان گەپ. ئىنا دېدى بۇ ئەتا ئىبن يەزىد. ھېلىسى بايان قىلىپ بەردى ماڭا. ئەبۇ سەئىد خۇدرى رازىياللاھۇ تائالا ئەنھۇ. دېدى ئەبۇ سەئىد، كەلدى بىر ئەرابىي پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىغا كېپتۇ. كېلىپ پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن ھىجرەت قىلىشنى سوراپتۇ. مەن ھىجرەت قىلغان بولسامكىن دەپ. ئەمدى بۇ قارىغان چاغنىڭ ئۆزىدە ما ھىجرەت، ما گەپنى سورىشى، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مەككىنى پەتھى قىلىپ بولغاندىن كېيىن، سوراپتۇ. ئەمدى مەككىنى فەتھى قىلىپ بولغاندىن كېيىن سورىغاندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ھىجرەت قىلىشنىڭكى ساۋاب ۋە ئۇنىڭكى كاتتا بىر ئەمەل ئىكەنلىكىنىڭكى ئۆزى ھەممە ئادەمچۇ بىلىدۇ. قۇرئانى كەرىمدە ئايەتلەرچۇ بار، بۇنى ئوقۇيدۇ. ھەم باشقا كىشىلەرنىڭكى ئۇ كىشىلەرگە قىلغان ھۆرمەت ۋە ئۇنىڭ ئېھتىرامنىڭكى ھەممىسىنى بىلىدىغان گەپ. ئۇنداق بولغاندىكىن بۇ ئادەم يېڭىدىن مۇسۇلمان بولغان چېغى، شۇنىڭ بىلەن بۇ ئادەم مەنمۇ ھىجرەت قىلغان بولسامكىن دەپ سوراپتۇ. سورىغان ۋاقتىمىزدا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، ۋەيھەك، ئىننەل ھىجرەتە شەئنۇھا شەدىد دەپتۇ. ۋاي ساڭا! جەزمەن ھىجرەت، بۇ ھىجرەتنىڭكى ئىشى نېمە؟ قاتتىق. سەن ئويلىغاندەك ئۇنداقچۇ ئاددىيچۇ ئەمەس دەپتۇ. ئاددىي ئەمەس دەپتۇ. ئەمدى ھىجرەت ناھايىتى نېمە؟ قاتتىق ئىش. بىز ئويلايمىزكى، يەنە شۇ چاغدىكى ئاشۇ ئادەمنىڭكىدەك، بىز شۇنداقلا ۋەتەندىن چىقىپ، يۈگۈرۈپ چىقىپ، بۇ يەرگە قىلىپ قويساق بولىدۇ، ئۇ يەر بۇ يەرگە دەپ ئويلايمىز. ئۇنداقچۇ ئەمەس. نېمىشقا؟ ھىجرەتنىڭكى ئۆزىنىڭكى بىر قانچە سەۋەب ۋە ئۇنىڭكى شەرتلىرى بار. مانا ھىجرەت قىلغان ۋاقتى ئۆزىدە شۇ ئۇنىڭغا يەنە رىئايە قىلىدىغان، ئۇنى داۋاملاشتۇرىدىغان، شۇ ھىجرەتكە لايىق بولغان بىر قانچە نېمىلەر بار، يەنە سۈپەتلەر بار، قىلىقلار بار. ئۇنى داۋاملىقچۇ قىلىش كېرەك. ئاندىن كېيىن بۇ ھىجرەت نېمە بولغان بولىدۇ ئۇ ئادەمگە نىسبەتەن؟ مانا دېگەندەك ھىجرەتچۇ بولغان بولىدۇ. يۈز يۈزچۇ ھىجرەتچۇ بولغان بولىدۇ. مانا ئاللا قۇرئانى كەرىمدە مانا مەدھىيلىگەن، سۈپەتلىگەن، ماختىغان شۇ ھىجرەت ۋە مۇھاجىرلارغا ئوخشاشچۇ بولىدىغان گەپ. بولمىسا، مەن ئايەتتە چىقىپ قويدۇم دەپ دىكىلداپ ئۇ ھىجرەتنى ئۇقماي، ئۇنىڭدىن كېيىن ئۇ ھىجرەت قىلىمەن دەپ جەريانىدا، قىلىش جەريانىدا ھەر خىل مانا يامان ئەسكى ئىشلارنى قىلىپ، مانا مۇشۇ ھىجرەت قىلغان مۇشۇ ساھابىلەرنىڭكى مۇشۇ نېمىسى كەلگەن ۋاقتىدا، مانا مەككىدىن مەدىنىگە ھىجرەت قىپتۇ. بۇ ھىجرەت قىلغان ۋاقتىدا ھېچقانداق بىر ئادەم ھىجرەت قىلغان شۇ ساھابىنىڭ ئۆزى، ھېچقانداق بىر مەن مۇئمىن، مۇسۇلمان دەۋاتقان ئادەم بۇلارنىڭكى ئۆزىدىن ھېچقانداق ۋاقتىمىزدا تىجارەت شەكلىدە بۇ پۇل تاپماپتۇ. قانداق قىپتۇ؟ مانا ئۆز ئىختىيارى بىلەن ئەبۇ ئۆمەر رەزىياللاھۇ 20 ئادەم بىلەن بىللە كېلىدۇ، ئۇنىڭدىن باشقا بىر قانچە ئادەم بىللە كېلىدۇ. ئۇ يەردە ئا پۇل بەرگەنتى، مانا ھەتتاكى ئەبۇ بەكىردەك زاتنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا بىر دانە تۆگە، ئىككى دانە ئېلىپ، بىرنىسىنى بېرىۋەتتىم دېسىمۇ، مانا ئاشتاق پەيغەمبەر ئەلەيھىسسالام ئالماي پۇلغىچۇ ماڭىدۇ. مۇنداق قىلىدۇ. ھازىر قانداق بولدى بۇ ھىجرەت؟ ھىجرەتنىڭكى نېمىسىگە قارىساق، مانا بۇنىڭكى ئارقىدا، بۇنىڭكى ئارقا تەرەپتە رەسمىي بىر قارا قول باركى، بىرسى مانا دۈشمەن تەرىپىدىن قول بولغان بولسا، يەنە بىرسى ھىجرەت قىلدىم دەپ شۇنىڭكى نامىنىڭ ئىچىگە كىرىۋالغان بۈيلەر بار. بۇ بۈيلەرنىڭ ئۆزى بۇنىڭدىن نېمە قىلىش؟ پۇل تېپىش. پۇل تېپىش، تىجارەت. مانا مۇشۇنداق قىلىش ئارقىلىق بۇنىڭدىن نېمە قىلغان؟ مەنپەئەت قىلغان. ئۇنداق بولغاندىكىن تىجارەتتىمۇ، تىجارەتنىڭكى ئۆزى لايىق شەكىلدە بوپتۇمۇ؟ بۇنىڭ ئىچىدە كەلگۈسى بولغان ئارىلىقتا بولۇۋاتقان ئىش، بۇ ئىشنىڭ ئۆزى بىر مۇئمىن مۇسۇلماننىڭكى نورمال ھالەتتە بولمايدىغان ئىش. ئەمما شۇ چاغنىڭ ئۆزىدىمۇ يەنە مۇھاجىر بولۇپ كەلگەن ھەر ياخشى ئادەملەر بار. مانا ئۇلارمۇ شۇنداق ناھايىتى ياخشى ئىشلارنى قىلغان. ئۇنىڭغا قارشى ئۇنىڭ بېشىغا چىقىۋالغانلار ھەر خىل ئەسكىلىك، رەزىللىك ئىشلارنى شۇ قىلغان. قىلىش ئارقىلىق بۇ ھىجرەتنىڭكى ئىسمىنى سېلىپ قويۇپ، ئاخىرىدا بۇ يا ئوبدان ئادەمنى ئالداپ، شۇنىڭ بىلەن بۇنىڭ تىجارەت يولىنى چوق قىلغان. تىجارەت يولىنى قىلىپ، بۇ ئەبلەخلەرنىڭ ئۆزى مانا بىر نېمىدە، بىر چالمىدا ئىككى دانە پەختەكنى ئۇرىمىز دەپ، يا ئىككى، ئۈچ دانە، بۇنىڭ بىلەن ھەرىكەت قىلغان. بۇ خۇمسىلارنىڭ ئۆزى ھازىرچۇ بار. ھازىرغا قەدەر تىجارەت قىلىدۇ. بۇ نېمە قىلىقلىق؟ ئۆزىنىڭكى مۇش قىلىش ئارقىلىق ئاش خالىس نىيەتتىكى ئىنسانلارنىڭ ئۆزىنى مۇشۇنداق مانا سۆيۈپ يەپ، شۇنىڭ بىلەن بۇ دۇنيادا ھازىر قاراپ باقساق، مانا ئەڭ ياخشى تۇرمۇشتا كۆرۈش قىلىۋاتىدۇ. ھازىر ئەمدى شۇنداق ئېغىر كۈن كەلگەن ۋاقىت بىر ئېغىز، بىر ئۆزىنىڭكى كۆزىنىڭكى ياكى نېمىسىنى، قارىچۇقىنى ياكى كىرپىكىنى مىدىرلىتىپ قويغىنى يوق. يەنە نېمە دەيدۇ يەنە؟ يەنە پۇل دەيدۇ يەنە. مانداق ھالەتتە. بۇ بىزگە لايىقمىكەن؟ بىز ئاللانىڭ ياردىمى بىزگە لايىق بولامدىكەن؟ ھەرگىز بولمايدۇ. ئەمدى ھىجرەت دېگەن ناھايىتى قاتتىق ئىش. ئاددىي ئىشچۇ ئەمەس. بۇ نېمە؟ ھىجرەت قىلىشنىڭ جەريانى شۇنداق بىر ئادەپ ئەخلاق بولغاندىن باشقا، ھىجرەت قىلىپ بولغاندىن كېيىنمۇ يەنە ئۇنىڭغا قىلىشقا، ھىجرەتكە لايىق بولغان قىلىشقا تېگىشلىك ئىشلار بار. بۇ بەك مۇھىم. ئۇنى ھىجرەت قىلىپ بولماقلا چىقتى. چىققاندىكى، قىلغاندىكى بىر ئىش. قىلغاندىكى داۋاملاشتۇرۇش بىر ئىش. ئۇ نېمە ئۇ؟ ئايرىم. ئۇنىڭكى لايىقىدا ئىشنى داۋاملاشتۇرمىسا، ھىجرەت ھىجرەت بولمايدۇ. قانداق قىلدى؟ ۋاي، ئايەردە خىتاي مېنى ئانداق قىلىۋەتتى، مۇنداق قىلدى، مەن نامازنى تىنچ-ئامان ئوقۇسام بولدى دەپ يۈگۈرۈپ چىقىپ، ما يەرگە چىقىپ، ئۇنىڭدىن كېيىن قانداق بولدى؟ يەنە بۇ يەردىمۇ تۇرماي، مەن مۇشۇنىڭكى رايىغىدا مەن لايىق بىر ئىشنى قىلالماي، باشقا يەرگىچۇ يەنە ئەينەن يەنە بىر كۇپۇرنىڭ قېشىغىچۇ كېتىپ بېرىقلىق. بۇ قانداق گەپ ئەمدى؟ ئەقىل ۋە مەنتىق ۋە دىنىمىزنىڭ نەگە توغرا كېلىدۇ؟ توغرا، ئەمدى زۆرۈر بولۇپ قالسا، ئۇ باشقا ئىش. تۇرمۇش ئىشىنى بولۇپ قالدى، يا بىر نەرسە بولدى، ئاقىلدى، بۇ يەردە مۇمكىنمۇ يوق. ئۇ چاغنىڭدا بارسا، ئۇندىن كېيىن نېمە قىلىمەن دېسە باشقا ئىش. شۇنداق تۇرۇقلۇغۇن، ئۇنداق بولماي تۇرۇقلۇغۇن، ھەممىسى بۇ يەردە ئىمكان بار تۇرۇقلۇغۇن، ئاشتاقچۇ قىلىقلىق. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دېدىكى، ھايات سەن ئۈچۈن بارمۇدۇر؟ تۆگىدە بارمۇ؟ يا تۆگەڭ بارمۇ؟ دەپتۇ. دېگەندىكىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، دېدى ھېلىقى ئادەم، ھە، تۆگەم بار دېگەندىكىن، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئۇنداق بولسا سەن تۆگىنىڭكى سەدىقىسىنى بېرەمسەن، يەنى زاكىتىنى بېرەمسەن، دەپتۇ. دېگەندىكىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، دېدى ھېلىقى ئادەم، ھە، زاكىتىنى بېرىمەن، دېدى. دېگەندىكىن شۇڭا دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئۇنىڭدىن بىر مىنھەنى بېرەمسەن. يەنى سەن ئۇ تۆگىنىڭكى تۆگىلىرىڭ بولغان بولسا، شۇ تۆگىنىڭكى ساغىدىغان تۆگە بولغان بولسا، مەن بۇ تۆگىنىڭكى سېغىۋالسۇن، سېغىپ سۈتىنى ئىچىۋالسۇن دەپ، مۇشۇنداق سۈتىنى بېرىدىغان تۆگەڭلار بارمۇ؟ دەپتۇ. تەمنەھۇ دېگەن گەپ شۇ. دېگەندىكىن ئۇ ئادەم دەپتۇ، ھە، شۇنداقمۇ قىلىمەن. دېگەندىكىن دېدى يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئۇنداق بولسا سەن بۇ تۆگىنىڭكى ئۆزىنى، مانا ئۇ تۆگىلەرنىڭكى ئاشۇ سۇغا ئىچىمەن دەپ، ئاشۇ قۇدۇق ياكى كۆل، ئاشۇ ئەتراپقا كەلگەن ۋاقتى ئۆزىدە، مانا ئۇلارغا ئۇ يەردە ساقلاپ تۇرغان غېرىب مىسكىنلەر بار. مانا شۇنداقتا ئۇ چاغنىڭ ئۆزىدە. ئۇ چاغ قورسىقى ئاچ، مۇشۇنداق يوقسۇل كىشىلەرنىڭ ئۆزى، ئاشۇ تۆگىنىڭ ئۆزى سۇغۇرۇلىدىغان كۆل ۋە قۇدۇقنىڭ ئەتراپىدا كېلىپ مۇشۇنداق تۇرىدىكەن. ئاشۇ تۇل ئاياللار، مىسكىن، غېرىب مىسكىن، يېتىم بالىلار، ئاجىز كىشىلەرنىڭ ئۆزى، نامرات. بۇ يەرگە ئاندىن كېيىن بۇ تۆگىنىڭ بار دېگەن، تۆگىسى بار دېگەن گەپ، يەنى ئۇ ئادەم باي دېگەن گەپ بولىدۇ. باي دېگەن گەپ بولغىنى ئۇ يەردە ئادەتتە شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە شۇ تۆگىنى سۇغۇرىمەن دەپ كەلگەن ۋاقتى ئۆزىدە ئايەت قاراپ تۇرغان ئادەملەرگە سۈيىنى، نېمىنى، سۈتىنى سېغىپ بېرىدىغان گەپكەن. بۇ بىر ئادەت باركەن. بۇ ئادەتنىڭ ئۆزى تەھلىپتى شۇ گەپنى دەيدۇ. دېگەن مۇشۇ قىلامتىڭ دېگەن ۋاقتىدا ئۇ ئادەم دەيدىكەن، ھە، مەن شۇ ئىشنى قىلىتتىم. دېگەندىكىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئۇنداق بولسا، فەئمەل مىن ۋەرائىل بىھار. ئۇنداق بولغاندىكىن سەن ئىشلە. يەنى سەن ئىبادەت قىل دېڭىزلارنىڭ ئارقىسىدا. ما يەردىغۇ قىل، ما يەردىن ئۆتۈپ قىزىل دېڭىزنىڭكى، قىزىل دېڭىز يېقىنغۇ ئۇلارغا. ئۇنىڭ نېرىسىغا ئۆتۈپ تۇرۇپ سەن قەيەردە ئەمەل قىلساڭ، ئەمدى ھىجرەت تۈگىدى، ھىجرەتنىڭ ئىشى. ئۇ مانا مەككىدىن مەدىنىگە ھىجرەت قىلىشنىڭ ئۆزى پەرزتى. مەككە فەتھى قىلىندى. ئۇ تۈگىدى. ئەمدى تۈگەن ھەم قاتتىق ئىش، ئۇنىڭ ئۈستىگە ناھايىتى بەك مۇھىم ئىش. ئۇنداق بولغاندىكىن سەن مۇشۇ ئىشنى قىلغاندىن كېيىن، ئاندىن كېيىن بۇ ھازىر ھىجرەت قىلىش تۈگىگەندىن كېيىن، ئەمدى بۇ ئىشنى قىلغان بولساڭ، ئۇندىن كېيىن سەن باشقا يەردە تۇرۇپ، ما يەردە تۇرساڭ شۇنداق بولىدۇ. باشقا يەردە تۇرۇپمۇ، سەن قانداق ئىشنى قىلىپ، يەنە ئاشۇ ئىشنى داۋاملاشتۇرساڭ، ئۇنى نېمە قىلغىن، ئۇنىچۇ قىلىۋەرگىنكىن. چۈنكى ئاللا تائالا ھەرگىز كېمىتمەيدۇ ساڭا سېنىڭكى قىلغان ئىشىڭنىڭكى ئۆزىدىن ھېچقانداق بىر نەرسىنى. سەن قىلىۋاتقان ئىشىڭنىڭكى ھېچقانداق بىر نەرسە كەم قالماي، مانا ئاشۇنى تولۇق ساۋابنىچۇ بېرىدۇ. ئۇنداق بولغاندا ھىجرەت قىلىمەن، ھىجرەت قىلىمەن دەپچۇ تۇرمىغىن، دەپتۇ ئەمدى. ئەمدى ۋەتىرە يەتەرۇ دېگەن نەقەسە دېگەن مەنىدە، يەنى لەن يەتىرە دېگەن گەپ ھەرگىز كېمىتمەيدۇ. ئاللا ساڭا سېنىڭ قىلغان ئەمىلىڭدىن ھېچقانداق بىر نەرسە كېمىتمەيدۇ. تولۇق نېمە قىلىدۇ؟ بېرىدۇ. دېدى. ئەمدى يا بۇ پەتھى، مەككە پەتھى قىلىشنىڭ ئالدىدا دېگەن گەپ. ئەمدى مەككىدىن مەدىنەمگە ھىجرەت قىلىشى پەرزتى. ئەمما مەككىدىن باشقا يۇرتلارنىڭكى ئۆزىدە مەدىنەمگە ھىجرەت قىلىپ مۇسۇلمان بولغان بولسا، مانا مەككە پەتھى قىلىشنىڭ ئالدىدا ئۇلارنىڭكى بۇ يەرگە كېلىش پەرز ئەمەستى. پەرز ئەمەس بولۇپ، ئۇلار قانداق قىلدى دېسە، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەتراپىغا ئەنە شۇ ۋاقىت ئۆزىدە ھەر قەبىلىدىن نېمە كەلگەن؟ مانا ئابدۇلقەيس قاتارلىق ئاشۇ قەبىلىدىن كەلگەن. كەلگەن ۋاقىتتا ھەممەڭ ھىجرەت قىلىپ بۇ يەرگە ئەكېلىڭلار دېمىدى. ئۇلارغا نېمە دېدى؟ ئۇلار سەن مۇشۇ يەرگە كەلگەن ئادەمنى ئۇلار ۋاكالىتەن كەلدۇق بىز دېدى، ھەم ۋاكالىتەن كەلدىم. ئۇنداق ئۇلار يەتكۈزۈڭلار دەپ ئاشۇ يەرگە پەيغەمبەر ئەلەيھىسسالام قايتىلاپ يەنە ئەۋەتتى. يەنە بىر قانچە قەبىلىدىكى ئىنسانلارنى ئاشۇنداق قىلدى. ئەمما مەككىدىن كەلگەندىن كېيىن، مەككە بولۇپ قالغان بولسا، مەككىلىك ئۇ چاغدا بۇ مۇسۇلماننىڭ ئۆزى دەرھال ئۇ يەردىن مەدىنىگە ھىجرەت قىلىش پەرزتى. قەتئىيچۇ بولمايتتى. ئۇنداق بولغاندىكىن، مانا بۇ ئېتىباردا پەيغەمبەر ئەلەيھىسسالام بەلكىم مەككىلىك بولماي، بەلكىم باشقا بىر قەبىلىلىك بولغان بولۇشى مۇمكىن. شۇ ۋاقىت ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ گەپنى دېگەن بولۇشى مۇمكىن ئەمدى. يەنى بۇ يەردە، يەنى بۇ گەپنى ئىمام بۇخارىي كىرگۈزۈشى، چۈنكى ھىجرەت دېگەن ئاددىي ئىش ئەمەس. بۇنىچۇ بىلىپ قويۇڭ دېمەكچى. شۇ ئاددىي ئىش ئەمەس. ھىجرەت دېگەن گەپ. بىز ھىجرەت قىلىپ چىقتۇق، بىز مۇھاجىر دەپ ھازىرغىچە دەپ ئاشۇنداق قىلىشقا شۇنىڭ ھۆرمەت قىلسىڭىز بولىدۇ، شۇنىڭ لايىق ئىش قىلسىڭىز بولىدۇ. ھە، بولمىسا ھىجرەت قىلدى دەپ دۇنيا بىلەن چۈشۈپ كېتىپ، ئا يەردە قايتا، ئا يەردە بىر مۇنچە مەزلۇملار قېلىپ قالدى، بۇنىڭغا قارىتا مەن بىر ئىش ھەرىكەت قىلاي، بۇنىڭغا قايتۇرۇۋېلىشقا، قۇرۇشقا ئىسلامىي بىر دۆلەتنى، مەن دۆلىتىمىزنى مۇستەقىل قىلىشقا بىر نېمە قىلاي دەپ ھەرىكەت قىلماي، جىم تۇرسا ئۇ نېمە بولغان بولىدۇ؟ ھىجرەت بولامدا ئۇ؟ ھىجرەت بولمايدۇ. بابۇ مەقدەمىن نەبى ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ۋە ئەسھابىھىل مەدىنەتە. مانا بۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى كېلىشىنىڭكى ۋە ئەسھابلىرىنىڭكى كېلىشىنىڭكى بابىدۇر مەدىنەمگە. ئەمدى يۇقىرىدا مەككىدىن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى، ئەسھابلىرىنىڭكى مەككىدىن مەدىنىگە ھىجرەت قىلىشى، يەنى ھىجرەت قىلىش جەريانى. ھىجرەت قىلىش جەريانى بولغاندىن كېيىن ئۇلار مانا ئالدى بىلەن مەدىنەگە كەلمەي، ئۇنىڭدىن كېيىن نەگىچە كەلدى ھازىر، ئۆتكەنكى ھەدىستە، نېمىدە، ئۆتۈپ كەتكەن ھەدىستە قۇباغىچە كەلدى. قۇباغىچە نېمە قىلدى؟ كەلدى. قۇبادا پەيغەمبەر ئەلەيھىسسالام 14 كۈن ئەتراپىدا تۇرۇپ، ئۇنىڭدىن كېيىن ئۇ يەردە بىر مەسچىتنى ياساپ، ئۇنىڭدىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنىڭ بىلەن ھازىرقى مەككە، مەدىنە مۇنەۋۋەرە دېگەن جايغىچە يېتىپچۇ كەلگەن. مانا بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ مەدىنىگە يېتىپ كەلگەن ۋاقتىدا، قەدەم بېسىپ يېتىپ كەلگەن ۋاقتىدا قانداق ئىشلار بولدى؟ مانا مۇشۇنىڭ ئۈستىگە نېمە؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەسھابلىرى، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇ قۇبادىن ئاشۇ مەدىنەمگە يېتىپ كەلگەن ۋاقتى، قەدەم بېسىپ كەلگەن ۋاقتىمىزدا بۇ نېمە ئىش بولدى؟ مانا مۇشۇنىڭ ئۈستىگە نېمە؟ باب دەيدۇ. ئاڭلىدى بۇ ئەبۇ ئىسھاق باراء رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن. دېدى باراء، بىر كىشىنىڭكى ئەۋۋىلىكى كەلدى. مانا بىزگە، مانا بىزگە كەلگەن قەدەم بېسىپ، يەنى مەدىنەگە دېمەكچى. بېسىپ كەلگەن كىشىنىڭكى بىرىنچىسى مۇسئەب ئىبن ئۇمەير ئىبنى ئۇممۇ مەكتۇم مۇشۇ ئىدى. مۇشۇ كەلگەن دەي، پەيغەمبەر ئەلەيھىسسالام كېلىشتىن بىرىنچى قېتىم كەلگەن مۇشۇ ئىكەن. ئىككىيلەن كېلىپتىكەن. ئۇنىڭدىن كېيىن بىزگە ئەممار ئىبن ياسىر، بىلال رازىياللاھۇ تائالا ئەنھۇملارچۇ كەلگەن. مانا، مەدىنەمگە پەيغەمبەر ئەسھابلىرىنىڭكى تۇنجى قېتىم قەدەم بېسىپ كەلگەن كىشىلەرچۇ، مانا مۇشۇچۇ بولغان دەيدۇ ئەمدى. ئەمدى بۇلار پەيغەمبەر ئەلەيھىسسالام، مانا بۇ ھېلىقى مۇسئەب ئۇمەير دېگەن بۇ ساھابىنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاش كېلىشنىڭكى بۇرۇن مۇشۇ دىنىڭنى ئۆگەتسۇن دەپ مۇشۇنداق ئەۋەتىپتىكەن. ئەمدى ئەممار ئىبن ياسىر رازىياللاھۇ تائالا ئەنھۇ، مانا بۇ زاتنىڭكى ئۆزى، مانا شۇ ۋاقىت تۇنجى قېتىم كەلگەنمۇ؟ مانا، ياكى ئۇ ھەبىشىستانغا ئۇ بارغانمۇ دېگەندەك مۇشۇنداق بىر ئىختىلاپ بىر سۆزچۇ باركەن. يەنى ما ھەدىستە ئىمام بۇخارىينىڭكى قىلغان ما رىۋايىتىدە مەن بىرىنچى قېتىم، تۇنجى قېتىم كەلگەن كىشىلەرنىڭ قاتارىدىنكەن. يەنە ئەبى ئىسھاقتىن رىۋايەت قىلىنىدۇ، دېدى ئەبى ئىسھاق، ئاڭلىدىم باراء ئىبن ئازىب رازىياللاھۇ تائالا ئەنھۇ دېدى. بىر كىشىنىڭكى ئەۋۋىلىكى كەلدى بىزگە قەدەم بېسىپ مۇسئەب ئىبن ئۇمەير ئىبن ئۇممۇ مەكتۇم. ئىبن ئۇممۇ مەكتۇم دېگەن ئابدۇللا ئىبن ئۇممۇ مەكتۇم بولۇپ، مانا بۇ كۆزى كۆرمەيدىغان ئادەم، بۇ ئەسلى قۇرەيشلىك، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى نېمىسى ئىدى، مۇئەززىنى ئىدى. مەدىنەگە كەلگەندىن كېيىن نېمە بولغان؟ مۇئەززىنچۇ بولغان. ۋە بېرىپتۇ ئوقۇتتى بۇ ئىككىيلەن ئىنسانلارغا. يەنى مەدىنەمدىكى خەزرەج ۋە ئەۋس قەبىلىسىدىن ئىبارەت بولغان يەرلىك خەلقلەرگە، مۇسۇلمان بولغان كىشىلەرگە مانا بۇ نېمە قىلغان، مانا يا دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئاشۇ مەككىدە ۋاقتىمىزدا ئوقۇغان قۇرئاننى بۇلارغا نېمە قىلدى؟ ئوقۇتتى، ئۆگىتتى، تەلىمچۇ بەردى. مانا مۇشۇنداقچۇ قىلاتتى دەيدۇ. شۇنىڭ بىلەن ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن كەلدى قەدەم بېسىپ بىلال، سەئد ئىبن ئەبى ۋەققاس، ئەممار ئىبن ياسىر، بۇ كەلدى. ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن ئۆمەر ئىبن خەتتاب، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئەسھابلىرىدىن بولغان 10 ئادەم بىلەن بىللىچۇ كەلدى. ئۆمەر ئىبن خەتتاب. قالغانلىرىدىن ئايرىم-ئايرىم، يا بىر ئىككىسى كەلگەن بولسىمۇ، ئۆمەر رازىياللاھۇ تائالا كەلگەن ۋاقتىدا بۇلار 10 نەچچە ئادەم بولۇپ كېتىپتىكەن. نېمىشقا؟ چۈنكى ئۆمەر دېگەن ئۆمەر. ئۇنىڭدىن ھېچقانداق بىر قورقمايدۇ ئەمدى. ئاندىن كېيىن كەلگەن ئىدى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم نېمە قىلغان؟ كەلگەن. ئەمدى دەيدۇ، كۆرمىدىم مەن ئەھلى مەدىنىنى، مەدىنە خەلقىنىڭكى ئۆزىنى خوش بولۇپ كەتكەنلىكىنى، مانا بىر شەيئىگە خوش بولدى، خوش قىلدى، ئۇلار، مانا، خوش بولدى. مانا ئۇ ئەھلى ئۇنىڭغا، مانا ئۇلارغا، ئۇلارنى خوش قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن خوش قىلغان نەرسە ئۇلارنى خوش قىلغاندەك خوش بىر نەرسە خوشلۇق قىلىپ باقمىدى دەيدۇ. قالغانلىرىمۇ ئاشۇنداق كەلدى بىر قانچە ئادەم. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالام كەلگەن ۋاقتىدا مەدىنە خەلقىنى ئاجايىپ خوش قىلدى دەيدۇ. ئاجايىپ نېمە قىلدى؟ خوش قىلدى. ھەتتاكى خۇشاللىقىدىن نۇرغۇن بىر ئادەم خۇشاللىق پۈتۈن ئىنسانلارنى نېمە قىلدى؟ مانا ھېلىقى نېمە بولسا باشقا رىۋايەتتە، مانا ئۇلارنىڭكى ئۆزى قانداق قىلغان؟ مانا ئاشۇ كېچىمۇ كۈندۈز دېگەندەك ئاشۇنداق چىقىپ، مەيلى ئەر بولسۇن، ئايال بولسۇن، چوڭ، كىچىك، يېشىلىپ، ياشما، ھەممە ئادەمنى ئۆزى ساقلاپ تۇرغان. ساقلاپ تۇرغاندىن كېيىن ئۇلار بىر كەلگەندىكىن پەيغەمبەر بۇنى كۆرۈپ، قانداق بولغان ئۇلار ھۆر ئادەم ھەممىسى خۇشاللىقىدا ئاشۇنداق ئۆز ئالدىغا نەشىد بىر نەرسە كېرەكنى ئوقۇپ، مانا تالەل بەدرى دەپ، مانا مۇشۇ نەرسە ئوقۇپ، ئورتاق ھالەتتە مۇشۇنىڭ ئۈچۈن خۇشاللىقىنى ئىپادىلىگەن. مۇشۇنىڭ ئۈچۈن ئىپادىلىگەن. ئىپادىلەپ، ھەتتاكى ئۇلارنىڭكى خىزمىتىنى قىلغان قۇللارنىڭكى ئۆزىمۇ، مانا نېمە بولغان ئۇلار، مانا قۇللاردىكى ئۆزى، مانا ھەتتاكى باشلىدى قۇللار، ئىمائۇن دېگەن ئەمەتۇننىڭ نېمىسى، جەمئىسى. قۇل ئاياللارنىڭ ئۆزى دەيدىلەر ئۇلار، ۋو، پەيغەمبەر ئەلەيھىسسالام كېپتۇ. قەدىمە رەسۇلۇللا، قەدىمە رەسۇلۇللا دەپ كەتكەن. مۇشتاقچۇ دەپ كەتكەن. مانا كەممىدى، مۇشتاقچۇ بولغان. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەنە ئاشۇ ھېلىقى قۇبادىن، مانا مەدىنەنىڭكى شەھەر ئىچىگە كىرگەن ۋاقتىمىزدا، مانا مۇشتاق ئىشلارچۇ بولغان. شۇڭا دەيدۇ، بىرا رەزىياللاھۇ تائالا ئەنھۇ. مەن كەممىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ھەتتاكى ئوقۇدۇم مەن سەببىھىسمە رەببىكەل ئەئلانى نېمە قىلدىم؟ ئوقۇدۇم بىر سۈرىلەردە، مۇپەسسىرلەرنىڭ ئىچىدىن، مۇپەسسىرلەردىن بولغان سۈرىلەرنىڭ ئىچىدىكى مەن شۇ نېمىنى سەببىھىسمىنىچۇ ئوقۇغانتى. مەن ئۇ چاغدا پەيغەمبەر ئەلەيھىسسالام كېلىپ بولغان ۋاقىتتا ئوقۇپ ياد ئېلىپ، ئىككىيلەننى باشقىلاردىن ئوقۇپ باشلاپ قىلىپ بولغانتى. دەيدۇ ئەمدى. ئەمدى مۇسا بىن ئۇمەير. بۇ يەردە ئەمدى، مەن دېدۇق، ئىبن ئۇممۇ مەكتۇم، ئۇنىمۇ دېدۇق. مانا بۇلارمۇ ئاشۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن ئاشۇ بۇلاردىن سورايدىكەن. بۇ ئىككىيلەن قېنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئارقىمىزدا كېلىۋاتىدۇ، ئارقىمىزدا كېلىۋاتىدۇ، دەپ ئاشۇنداقچۇ سورايدىغان رىۋايەتلەرمۇ باركەن ئەمدى. باشقا رىۋايەتلەر. شۇ چاغنىڭ ئۆزىدە ئاشۇ قۇل ئاياللارنىڭ ئۆزى ئاشۇ چىقىپ دۇمباقلارنى ئۇرۇپ ئاشۇ يەردە شۇنداق بىر-بىرسى خۇشاللىقىدا ئاشۇنداق ھەرىكەت ئۇسسۇل دەيلى، ئاشۇنداق بىر نەرسىنى قىلىپ، شۇڭا شۇ ۋاقىت ئۆزىدە مانا شېئىر ئوقۇغان ئىش باركەن. نەھنۇ جىۋارىن مىن بەنى نەججارى، يا ھەببەزا مۇھەممەدۇن مىن جارى. دېگەن مۇشۇ شېئىرنى ئوقۇپ، بار بىر قانچە دەپتۇ، بىر قانچە شېئىرنى ئوقۇپ، بۇلار ئاشۇنداق مېنى ئالدىغا چىقىپ كۈتۈۋالغان ئىشلارچۇ باركەن. يەنە ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھادىن رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپتۇ، جەزمەن ئائىشەم دېدى. ئۇ ۋاقىتتاكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مەدىنىگە كېلىۋىدى. مانا بەزگەك قىلىندى، ئەبۇ بەكرى، بىلال ئىككىسىنى بەزگەكچۇ تۇتۇپ كەتتى. يەنى ئىسسىق ئۆتۈپ كېتىپتۇ. مالارىيە دەيمىز، يەنى بەزگەك، يەنى، كېسەل مۇشتاقچۇ بوپ قېلىندى. دېدى ئائىشە، كىردىم مەن بۇ ئىككىيلەن قېشىغا شۇ كىردىم. كىرىپ دېدىمكى، يا ئەبەتى، كەيپە تەجىدۇك؟ ھەي دادا، ئۆزلىرىنى قانداق تاپىلا؟ ھازىر قانداق ئەھۋاللىرى؟ ھەي بىلال، ئۆزۈڭنى قانداق تاپىسەن؟ قانداقراق ئەھۋالىڭ؟ دەپتۇ. ئەمدى بىلال ھەبەشى دېگەن كىم؟ بىلال ھەبەشى رازىياللاھۇ تائالا ئەنھۇ، مانا يۇقىرىدا دەپ ئۆتۈلدى. بىلال ھەبەشى رازىياللاھۇ تائالا ئەنھۇ ئەسلى بۇ نېمىدىن؟ قارا تەنلىك. قارا تەنلىك بولۇپ، ئەبۇ بەكرى رازىياللاھۇ تائالا ئەنھۇ بۇنى سېتىۋېلىپ، قۇلتى، ئۇنى ئازاد قىلغان بىر ئادەم. ئۇنداق بولغاندىكىن بۇ ئىككىيلەننىڭ ئۆزى، مەن قۇل بولغاندىكىن ئايرىم يەردە تۇرسۇن دېمەي، ئەبۇ بەكرىنىڭ ئۆزى مېنى بىللە ئېلىپ مېڭىپ، ئۆيدىمۇ بىللە يېتىپ، ئاشتاقچۇ ھۆرمەتچۇ قىپتىكەن. مۇشتاقچۇ قىپتىكەن. ئۇ چاغدا سىنىپچۇ يوقكەن. مانا ھەتتاكى، مانا بۇ ئايشەمنىڭكى ئۇنىڭغا گەپ قىلىشتا، ئەمما بۇ دېگەن ئادەم بولغاندىكىن مانداق دەپ دېمەستىن، مانا ئەبۇ بەكرىگە گەپ قىلىپ، ئۇنىڭدىكى بۇ ئادەمنى ھال سوراپتىكەن. يەنى مۇشۇنداق ھۆرمەت قىپتىكەن. دېدى ئايشە، گوياكى ئەبۇ بەكرى قاچانكى، بىرتى ئەبۇ بەكرى، قاچانكى ئەبۇ بەكرىنى بەزگەك، يەنى قىزىتما كېسىلى تۇتۇپ كەتسە دەيتتى. نېمە دەيتتى دېسە، چۈنكى ئۇ چاغدا ئىسسىق بەلباغ بولغاندىكىن داۋاملىق ئاشتاق قىزىپ كېتىدىغان كېسەل بولىدۇ ئەمدى. ئىسسىق بەلباغدا شۇ. كل امرئ مصبح في أهله والموت أدنى من شرك نعله دېگەن مۇشۇ شېئىرنى ئوقۇپ قويىدىكەن. ۋە بۇنىڭغا قارشى بىر قانچە شېئىر باركەن. ھەر قانداق ئادەم مانا نېمە قىلغۇچىدۇر؟ مصبح في أهله. ئۆزىنىڭكى ئەھلىدە ئۆلۈمگە نېمە قىلغۇچىدۇر؟ ئەتىگەندىچۇ كەلگۈچىدۇر. ئەتىگەندىچۇ تاڭ ئاتتۇرغۇچىدۇر. دەيدىكەن. يەنى مۇسەببەھۇن دېگەن ئەتىگەندە تاڭ ئاتقۇچىدۇر ئۆزىنىڭ ئەھلىدە. يەنى بىزدىن باشقا ھەر قانداق ئادەم ياكى ھەممىمىز مانا ئەتىگەندە ئۆزىمىزنىڭ ئائىلىسىنى مۇشۇنداق نېمە قىلىۋاتىمىز ھازىر، مانا تاڭ ئاتتۇرۇپ مۇشۇنداقچۇ قىلىۋاتىمىز. مانا لېكىن ئۆلۈم مانا ئەڭ يېقىندۇر ئۆزىنىڭكى كەشنىڭكى شىراكىغا، ئۆزىنىڭكى كەشنىڭكى نېمىسىگە، تىلىغا. يەنى ئىككى نېمىسى بار، ئىككى تەرەپتىكى ھېلىقى جىپ چىگىدىغان ھېلىقى نېمىسى دەيمىز ئۇنى. كەشنىڭكى مانا ئۇ چەمى، يا چەم ئەمەس. يەنى ئاشۇ كەشنىڭكى ھېلىقى ئىككى تەرەپتىن مۇنداق جىپ چىگىدىغان يەرنىڭ ئۆزى نېمە دەيدۇ؟ ئەرەبچە شىراك دەيدۇ. مانا ئاشۇ يەرگە جىپ چىگىدىغان يەرگە شۇنداق يېقىن. ئۆلۈم مۇشۇنداق بولۇپ قالدى، ھازىر ئۆلەي، ئۆلەي دەپ قالدۇق، ما بەزگەك كېسەلنىڭ سەۋەبىدىن. دەپ ئەبۇ بەكرى مۇشۇنى دەپتۇ. دېگەندىن كېيىن، ۋە بىرتى بىلال. قاچانكى شۇ بىلالدىن بەزگەك كېسەلنىڭ ئۆزى يۇيۇلسا، يەنى ساقايسا، مانا كۆتۈرتى ئۆزىنىڭكى ئاۋازىنى. ئۆزىنىڭ ئاۋازىنى كۆتۈرۈپ دەيدۇ، دەيدۇ، دەيدۇ. نېمە دەيدۇ؟ ألا ليت شعري هل أبيتن ليلة بواد وحولي إذخر وجليل. وهل أردن يوما مياه مجنة وهل يبدون لي شامة وطفيل. دەيدىغان مۇشۇ شېئىرنى دەپ قويىدىكەن. بۇلار ئەمدى بۇ داۋاملىق يەنى مەن مۇئمىن، مۇسۇلمان، تەقۋا دەپ ئولتۇرۇپ داۋام قۇرئان ئوقۇيدىغان ئۇشمۇ ياخشى. ئۇنىڭكى ئورنىدا ئىنساننىڭكى بىر روھىي پسىخولوگىك ئەھۋال بولغاندىكىن، بۇ ئېتىبار بىلەن روھ بۇ تەرەپتىن ھەر خىل نەرسىگە رەھنىكى ئۆزىنىڭكى لەززەت بولۇش تەرىپىنى نېمە قىلىدىغان گەپ، تارتىدىغان گەپ. تارتىش قىلىش ئارقىلىق قانداقكى بۇلار قۇرئانى كەرىم ئوقۇپ، شۇنداق قىلىش ئارقىلىق روھىي تەرەپتىن ئوزۇق ئالغاندەك، لەززەت ئالغاندەك ۋە شۇنىڭدەك ئۇنىڭدىن باشقا مۇشۇنداق شېئىرلارنى ئوقۇش ئارقىلىقمۇ ئۆزىنىڭكى مەلۇم تەرىپىدە بولغان لەززىتىنى ئالاتتى. بۇ نېمە؟ ئىسلام دىنىمىز دۇرۇس. بۇ نېمە؟ ئۇ دۇرۇس. مانا شېئىر ئوقۇپ، كۆڭلىنى ئازادە قىلىپ، مەسىلەن، ئۇرۇش دەۋرىنىڭ ئۆزىدە ۋە شۇنىڭ ئۇنىڭدىن باشقا، مانا مۇسۇلمانلار توپلاشقان ۋاقىتتا ئۇنىڭكى ئېتىقادى، ئەخلاقى، ئىمانى كۈچلەندۈرىدىغان، مانا مۇشۇنداق قىلىش ئارقىلىق بۇنداق بىر شېئىرنى، مانا نەشىدنى ئوقۇش ئارقىلىق ئۇلارنى جانلاندۇرىدىغان، ئۇنى ھەرىكەتلەندۈرىدىغان ئىشنىڭكى قىلىشى نېمە؟ ئۇ دۇرۇس. بۇ ئىش شۇ بولغان. بۇ نېمە بولغان؟ ئۇ ئىش شۇ بولغان. شۇڭا مۇشۇ شېئىرنى نېمە قىلىدۇ؟ ئوقۇيدۇ. ئالا، دىققەت قىلىڭلار. كاشكى مېنىڭكى شېئىرىم ھەل ئەبىتەن لەيلەتەن. ئايا مەن مانا كېچىكىپ قوندۇممۇ؟ بىر كېچە، بىر ۋادىدا مەن كېچىكىپچۇ قوندۇممۇ؟ ۋاھالۇكى مېنىڭكى ئەتراپىمدا ئىزخىر ۋە جەلىل دېگەن دەرەخچۇ بار. مەن مۇشتاقچۇ قىلدىممۇ؟ مەن مۇشتاق قىلدىممۇ ۋادىنىڭ ئۆزىدە؟ مەن بۇنى بىلەلمەي، ناھايىتى ئېغىرلىشىپ كەتتىم. ھازىر مەن ئەلھەمدۇلىللاھنى، مەن ھازىر شۇ ساقايدىم. ۋە ئىرادە قىلدىممۇ؟ بىر كۈن مەن كېسەل بولۇپ قالغان، ئاشۇ بەزگەك كېسەل بولۇپ قالغان ۋاقتىمدا مەجەننە دېگەن جاينىڭكى سۈيلىرىنى. مەجەننە دېگەن نېمىتى ئۇ؟ مانا شۇ ۋاقىت ئۆزىدە ئەرەب، جاھىلىيەت ئەرەبلىرىنىڭكى شۇ ۋاقىت ئۆزىدە مانا يىلدا تۆت قاتار ئۆتكۈزىدىغان بىر بازىرى بار. يەرمەنكە دەيمىزغۇ ھازىرقى. مانا نېمە ئۇ؟ ھازىرقى پۇئار. يەنى يەرمەنكە. مانا مۇشۇ شېئىرنىڭكى ئۆزىدە ئۇنىڭكى بىرسى نېمە ئۇ؟ زىل مەجەننە. ئۇكاز دەيدىغان مۇشتاق نېمە بار؟ بازىرى بارتى. مانا بازارنىڭكى ئۆزىگە دەيدۇ. مەجەننە دېگەن بازارنىڭ ئۆزىگە مەن بىر ۋاقىتنىڭ ئۆزىدە كېلەرمەنمۇ؟ مەن شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە شۇ يەرگە كېلەرمەنمۇ؟ ئەرىدەن دېگەن، نېمە ئۇ؟ نۇن خەپىپ بولىدۇ، ئەرىدەننە دېگەن گەپ. مەن شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە كېلەرمەنمۇ؟ مەن شۇ بازارغا كېلىپ ساقىيىپ مۇشتاق كېلەرمەنمۇ؟ ھەل يەدۋەن لى شامەتۇن ۋە تەپىلۇ. ۋە ئايا ماڭا، مانا شامە ۋە تەپىل دېگەن تاغنىڭ ئۆزى ماڭا يېقىن بولارمۇ؟ مەن ساقىيىپ قوپۇپ مۇشتاق بولۇپ بولارمەنمۇ؟ دەپ مانا ئەبۇ، نېمە، بىلال رەزىياللاھۇ تائالا ساقىيىپ بولغاندىن كېيىن مەن مۇشتاق دەيتتىم. كېسەل ۋاقتىمدا ئۆلۈپ كېتىدىغان ئوخشايمەن دەپ. بەك ئېغىر كېسەل بولغاندىن كېيىن دەپ مۇشۇ گەپنى شۇ دەيتتىم. مانا مۇشۇ گەپنى نېمە قىلدى مانا؟ بىلال مۇشۇنداق گەپنىچۇ دەيتتى دەيدۇ. دېدى ئائىشە، شۇنىڭ بىلەن كەلدىم مەن، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىغا كەلدىم. پەيغەمبەر ئەلەيھىسسالام كېلىپ، ئۇ خەۋەرنى، پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ گەپنى دېدىم. دېسە، پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، ئى ئاللا، ئەمدى مەككىدىن مەدىنىگە كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە شۇ مۇھاجىرلارنىڭ ئۆزىگە مەدىنەمدىكى ھاۋاسى ياراشمىغانكەن. دەسلەپكى قېتىمدا بۇ يەھلەشنىڭ ئۆزى ھەر قانداق يەردە بولىدۇ. بىر ئادەم ئۆزىنىڭكى تۇغۇلۇپ چوڭ بولغان يەر بىلەن ئۇ يەردىن يۆتكىلىپ، ئۇ يەردە ئىقلىم جەھەتتە ئوخشىمايدىغان يەنە بىر يەرگە كەلسە، ئۇ يەرگە بىر كۆنۈپ قىلىپ بولغۇچىلىك ئارىلىقتا ئۇ ئادەمدە ھەر تەرەپتىن بىر ئۆزگىرىش بولۇپ، ئازراق بىر كېسەل بولغان ئىش بار. ئۇنداق بولغاندىن كېيىن مۇھاجىرلارنىڭ ئۆزىمۇ مانا مەككىدىن مەدىنىگە كەلگەندىن كېيىن ئاشۇنداق بىر ئىشچۇ بولغان. مەككىنىڭكى ھاۋاسى ئىسسىق، نەم. مەدىنەنىڭ ھاۋاسى ئىسسىق بولسىمۇ قۇرغاق. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئازراق ئۆزگىرىش بولىدۇ. ئۆزگىرىش بولۇش جەھەتتە كېسەلچۇ بولىدىغان گەپ. مانا شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە پەيغەمبەر شۇنداق دېدى. ئى ئاللا، بىزگە مەدىنەمنى ياخشى كۆرسەتسىلە. يەنى ياخشى كۆرىدىغان مۇنداق بىر ھالەتچۇ ئەكەلسىلە، سىڭسۇ، ئۇلار ياخشىچۇ كۆرسۇن. بىز مانا مەككىنى ياخشى كۆرگەندەك ياكى ئۇنىڭدىنمۇ بەك نېمە قاتتىق ياخشى كۆرگەندەك بىزگە نېمە قىلسىلا، ياخشى كۆرسەتسىلە. ۋە مەدىنەنىڭ ئۆزىنى ساغلام قىلسىلا، كېسەلدىن خالىي قىلسىلا. ۋە بىزگە مەدىنەمنىكى مانا كەمچەنىدە، مەدىنەمنىكى جېڭىدا بىزگە نېمە قىلسا بەرىكەت بەرسىلە. ئەمدى ئۇلار بىر ئۆلگۈچە بىر قانچە مىڭ ئادەمنىڭ ئۆزى مەدىنەمدىن ئىبارەت بولغان بۇ كىچىك جاينىڭكى ئۆزىدە بىر ئۆلگۈچىلىك كېلىپ قالدى ئەمدى. كەلگەندىن كېيىن ئۇلار نېمە قىلىدۇ؟ يېمەك، ئىچمەك، تۇرالغۇ جاي، مانا كىيىم-كېچەك ھەممىدىن سىقىلىدىغان گەپ. ئۇنداق بولغاندىكىن، ئى ئاللا، سىلەر بۇنىڭغا نېمە قىلسىلا، مەدىنەم توغرۇلۇق بۇنى بەرىكەت بەرسىلە، دەپ دۇئاچۇ قىلغان. ۋە يۆتكىۋاتسا، ئى ئاللا، بۇ مەدىنەمنىڭكى بەزگەك كېسىلىنى يۆتكەپ، ئۆزىنىڭكى جايىدىن ئۇنى مەن جۆھبە دېگەن جايغا نېمە قىلىۋاتسا، يۆتكىۋاتسا. جۆھبە دېگەن مانا مەدىنەمنىڭكى ئەتراپىدىكى مانا 10 كىلومېتىر ئەتراپىدا يىراق بىر جاي. مانا مۇشۇ يەرگە نېمە قىلىۋاتسا، يۆتكىۋاتسىلا، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دۇئاچۇ قىلغان دەيدۇ ئەمدى. يەنى دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالام مەككىدىن مەدىنىگە ھىجرەت قىلىپ، مانا شۇ قۇبادىن كەلگەندىن كېيىن، قۇبادىن ئاندىن مەدىنەگە كەلگەندىن كېيىن مۇشۇنداق مانا ئەبۇ بەكرى ۋە بىلالنىڭكى ئاغرىپ قېلىشى ئىشچۇ بولغان. بولغان ۋاقتىمىزدا پەيغەمبەر ئەلەيھىسسالام مەن بۇ گەپنى دېگەن ئىكەن، ئەمدى، ئائىشەم پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قېشىغا، بىللە يېتىپ بولىدۇ، ئۆيگە كىرىپ بولىدۇ، كەلگەندىكى بولغان بىر ئىش ئەمدى. ئەمدى ما يەردە ئەمدى ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى بىر شېئىر ئوقۇغان ئىشى بار. شېئىر ئوقۇغاندىكى ئۆزىنى ئەبۇ ھەشەمنىڭكى دېيىشىچە نېمە؟ مانا بۇ، ئائىشەمنىڭكى رىۋايەت قىلىشىچە، ئەبۇ بەكرى ئوسمان رەزىياللاھۇ تائالا جاھىلىيەت دەۋرىدە ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە مانا ھاراق ئىچكەن، شېئىر ئوقۇش دېگەن بىر ئىشنى قىلىپ باقمىغان. ئەمما ما شېئىرنىڭ ئۆزى باشقا بىر شېئىر بولۇپ، باشقا بىر ئادەمنىڭكى مۇشۇنداق نېمە قىلغان ئۇنى دېگەنتى، دېگەن مۇشۇنداق بىر نېمە بار، رىۋايەتچۇ بار ئەمدى. ئەمدى زۆھرىدىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى زۆھرى، ھەدىس بايان قىلغان ئۇرۋە. شۇنداق دەپ يازىمەن، ئۇبەيدۇللا ئەدى خەۋەر بەردى، ئۇبەيدۇللا شۇ ئۇرۋىگە، نېمە دەپسە، كىردىم مەن ئوسمان رازىياللاھۇ تائالا ئەنھۇ قېشىغا شۇ كىردىم. ۋە دېدى بىشر ئىبن شۇئەيب، دېدى بۇ بىشر، ھەدىس بايان قىلىپ بەردى ماڭا مېنىڭ ئاتام، بۇ كىشى بولسا زۆھرىدىن. دېدى زۆھرى، ھەدىس بايان قىلىپ بەردى ماڭا ئۇرۋەت ئىبن زۇبەير، شۇنداق دەپ جەزمەن ئۇبەيدۇللا ئەدى ئىبنى خىيار خەۋەر بەردى، بۇ ئۇبەيدۇللا شۇ ئۇرۋىگە، خەۋەر بەردى. نېمە دەپسە دېدى، بۇ ئۇبەيدۇللا. كىردىم مەن ئوسمان رازىياللاھۇ تائالا ئەنھۇ قېشىغىچۇ كىردىم. كىرسەم، كىردىم. بۇ ئۇزۇن بىر جەريان، ھېلىقى ئوسمان رەزىياللاھۇ ئەنھۇ خەلىپە بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ رىۋايەت ئەمما قىسقا. شۇنىڭ بىلەن تەشەھھۇد ئوقۇدى ئوسمان رەزىياللاھۇ تائالا ئەنھۇ. ئاندىن كېيىن دېدى. ئەمدى ئۇ كىرىشى نېمىشقا كىرگەن؟ كىرگەن ۋاقتىدا سېنىڭكى نەۋرە ئىنىڭنىڭكى ئۆزى كۇپىغا ۋالىي قىلىپ، مانا نېمە قىلىپ، مۇشۇ ھاراق ئىچىپ، مۇشۇنداق خەققە ئىمام بولۇپ، تۆت رەكەت ناماز ئوقۇپ بامداتنى دېگەندەك مۇشۇنداق گەپلەر بولغان. بۇ ئەمەل شۇنداق بولغان. ئۇنىڭدىن باشقا جىقلارچە ئىشلارچۇ بولغان. ۋاي تۇغقىنى قىلىپ قويۇپتۇ، ۋادى قىلىپ قويۇپتۇ، ئانداق يەپ كەتتى، مانا ئىچىپ كەتتى، ئانداق قىلىپ كەتتى دەپ. بۇ گەپ ناھايىتى جىق پەيدا بولۇپ كېتىپتىكەن. مەن مۇشۇ گەپنى مەن يەتكۈزىمەن ئوسمانغا دەپ، شۇ ۋاقىت ئۆزىدە ئۇبەيدۇللانىڭ ئۆزىچۇ كىرىپتىكەن، ئۇبەيدۇللاچۇ كىرىپتىكەن. ئەمما بەئد دەپ ئوسمان رەزىياللاھۇ تائالا شۇنداق دېگەندىن كېيىن، جەزمەن ئاللا تائالا مانا مۇھەممەد ئەلەيھىسسالامنى ھەق بىلەن پەيغەمبەر قىلىپچۇ ئەۋەتتى. مەن ئاللا، ئاللانىڭ رەسۇلىغا ئىجابەت قىلغان كىشىنىڭ قاتارىدىن بولدۇم. شۇنىڭدەك مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ئەۋەتكەن نەرسىگە ئىشەندىم، ئىشەنگەن كىشىنىڭ قاتارىدىن بولدۇم. ئاندىن كېيىن مەن ئىككى ھىجرەتنى ئۈچۈن قىلدىم. بىرسى ھەبىستان، يەنە بىرسى نېمە؟ مەدىنە. ۋە مەن مانا يەتتىم مەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام كۈجوغلۇققا. سىر دېگەن نېمە؟ كۈجوغلۇققا. ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالامغا بەيئەت قىلدىم. قەسەم ئاللاغىكى، مەن پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ھېچ ئاسىي بولمىدىم، ھەم خىيانەت قىلمىدىم، پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋاپات بولغان قەدەر. مەن بۇنداق بىر ئىشنى ھېچقانداق قىلىپ باقمىدىم. ئەمدى ما قىسقا. ئەمدى مۇشۇنداق مەن ئۇنىڭدىن كېيىن ئەبۇ بەكرى، ئۇنىڭدىن كېيىن ئەبۇ بەكرى، ئۆمەر بولدى. مەن ئۇنىڭغىمۇ ئاسىي قىلمىدىم. ئاسىي ئىش قىلمىدىم. ئەمدى ئۇلارنىڭ ھەققى بولغاندەك ئۆزى ئانى قىلدى، مانى قىلدى دەپ، ئانى قويۇپ، مانى ئېلىپ، توغرا بولمىغان ۋاقىتتا ئەزىل قىلىپ، ئۇنى سايلاپ، ئۇ يەرگە بەكىتىپ قالغاندەك، ھەققى بولغاندەك، مېنىڭمۇ مۇنداق بىر ھەققىمچۇ بولمامدىكەن دېگەن گەپنى شۇ دەيدۇ. دەيدۇ ئەمدى. بۇ يەردە ئەمدى ما گەپنى كىرگۈزۈشنىڭ ئۆزى، مانا بۇنى مەن نېمە قىلدىم؟ ئىككى دانە ھىجرەتنى شۇ قىلدىم دېدى. ھىجرەت قىلغاندىن كېيىن، يەنى مەككىدىن مەدىنىگە قارىتا بولغان ھىجرەتكە ئالاقىدار بولغاندىن كېيىن، شۇڭا بۇ ھەدىسنى ئايەگىچۇ چېتىپ، بۇ يەرگىچۇ كىرگۈزگەن گەپ. كىرگۈزگەن گەپ. جەزمەن ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇ خەۋەر بەردى بۇ ئۇبەيدۇللاغا. جەزمەن ئابدۇراھمان ئەۋف قايتتى، ئۆزىنىڭ ئەھلىگە قايتتى. ۋاھالۇكى ئابدۇراھمان مىنادا ئىدى. مىنادا بىر مەزگىل شۇ مىنا دېگەن ئاشۇ جايدا ئۆي تۇتۇپ ياشاپتىكەن. ئۇنىڭدىن كېيىن ئابدۇراھمان يا ھەج قىلدىم، شۇنىڭ ئۆيگىچۇ قايتىپ كېتىپتۇ. مانا بىر ھەجنىڭكى ئاخىرىدىكى بۇ ھەجنى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ قىلغان. ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەڭ ئاخىرىدا قىلغان بىر ھەج باركەن. شۇ ھەجنىڭ ئۆزىدە شۇ نېمىما ئابدۇراھمان ئەۋف رەزىياللاھۇ تائالا ئەنھۇمۇ شۇ چاغدا ھەج قىلىپ، ئۇنىڭدىن كېيىن مەدىنە، مىنادا تۇرۇپ، ئۇنىڭدىن كېيىن مەككىگە قايتىپ كېتىپتىكەن. شۇ بىلەن تاپتى دەيدۇ. بۇ ئابدۇراھمان مېنى تاپتى. ئابدۇللا ئىبن ئابباس. تاپقاندا دېدى ئابدۇراھمان، دېدىم مەن دەيدۇ، ئەمدى ئىككىسىنىڭكى، ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئوتتۇرىسىدا بولغان بىر ۋەقەنى دەپ بېرىپتۇ ئىبن ئابباسقا. دېدىم مەن، يا ئەمىرەل مۆمىنىن، جەزمەن مەۋسۇم. ھازىرقى ما ھەج پائالىيىتى، ھەج پائالىيىتىنىڭ ئۆزى جۇغلىنىدۇ، ئادەملەرنىڭ ئەسكىلىرى، ناچارلىرى جۇغلىنىدۇ. يەنى ھەممىسى ياخشى ئادەمچۇ ئەمەس. ئۇنىڭدا ئوبدانلىرى بار، ناچارلىرى يا دېگەن گەپنىڭ ئۆزى ناچار ئادەملەر دېگەن گەپ. مانا جۇغلىنىدۇ. ۋە جەزمەن مەن كۆرىمەن شۇكى، كېچىكتۈرگەيلا، ھەتتاكى مەدىنەم كەلگەيلا. مەدىنەمگە كېلىپ، ئاندىن كېيىن، چۈنكى مەدىنەم دېگەن ھىجرەت ۋە سۈننەتنىڭكى دارى. ھىجرەت ۋە سۈننەتنىڭ نېمىسى؟ يۇرتى. سىلەر ھازىر بىر ئىشنى ئانداق قىلىمەن، مۇنداق قىلىمەن دەپ، ما يەردە قىلماي، سىلەر شۇ يەرگە بېرىپچۇ قىلسىلا. ۋە يېتىشىلى سىلەر ئەھلى فىقھ ۋە ئادەملەرنىڭ كاتتىلىرىغا نېمە قىلىسىلەر؟ مانا يېتىشىلا مەدىنەگە بارغاندىن كېيىن. ۋە زىۋى رەئيىھىم، ۋە ئۇلارنىڭكى ئەڭ ئېسىل رەئي ئىگىلىرىگە نېمە قىلىلا؟ مانا ئەقىل ئىگىلىرىگىچۇ يېتىشىلا. دەپ شۇنداقچۇ دېدىم، دەپتۇ ئىبن ئابباسقا. دېگەندىن كېيىن ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ما گەپنى ئاڭلاپ دەپتىكەن، جەزمەن مەن تۇرىمەن، مانا مەدىنەمگە تۇنجى قېتىم كەلگەن ۋاقتىمدا مۇشۇ ئىشنى قىلىمەن دەپ تۇرىمەن، دەپتۇ. ئەمدى بۇ گەپنى بۇنداق دېيىشىدە، چۈنكى شۇ ۋاقىت ئۆزىدە يەنە قالامىقا ئىشلار بولۇپ، ئۇ ئەتراپنى ئۇ يەر بۇ يەردىكى ۋالىيلار، يەنى ئۆمەر رەزىياللاھۇ تائالا 10 نەچچە يىل ئۇ نېمە خەلىپە بولغاندىن كېيىن، شۇ خەلىپە بولۇش جەريانىدا ئەمدى ئىسلام تۇپرىقى، يەنى ئىسلام ھاكىمىيىتى رەسمىي كېڭەيگەن. كېڭەيگەندىن كېيىن ئۇ يەر بۇ يەرنىڭ ئۆزى ئاشۇنداق خاتا، مۇشۇنداق بىر شىكايەت، بىر ئىشلار كېلىپ قالغان. ئا يەردە كېلىپ قالغاندىن كېيىن دەرھال بۇ يەردە مەن قىلاي دېسە، ئا يەردە ئابدۇراھمان ئۆپ، سىز بۇ يەردە قىلمىسىلا، بۇ يەردە كاتتا بىر ئادەملەر يوق، ناچار ئادەم كىم بىلەن مەسلىھەت قىلىلا، ئۇنىڭدىن كېيىن مەدىنەگە بېرىپ قىلسىلا دېگەن. دېگەندىن كېيىن بۇ ئىشنىڭ ئۆزىنى مەدىنەگە بېرىپ چوق قىلغان. شۇ چاغ قىلىمەن دېگەن. ھەتتاكى مانا ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇمۇ مانا مۇھىم ئىشنىڭكى ئۆزى قارار بېرىشتە مەدىنەنىڭ سىرتىدا ئەمەس، مەدىنەمگە ھىجرەت، يەنى مەدىنەمگە ھىجرەت قىلدى، يەنى ھىجرەت قىلغان جايىم دېگەن مەدىنەم بولدى يەنى. بۇ يەر ناھايىتى كاتتا جاي بولغاندىكىن، مۇھىم ئاشۇ قارارنىڭ ئۆزىنى مەن ئاشۇ يەردە ساقلاپچۇ قىلغان. دەيدۇ. شۇ ما ھەدىستە ما بابقا كىرىشكە سەۋەبچى شۇ ئەمدى. خارىجەت ئىبن زەيد بىن سابىت رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپ جەزمەن ئۇممۇل ئەلا. ئۇ ئۇممۇل ئەلا، مانا ئۇ ساھابىنىڭكى ئاياللىرىدىن بولغان بىر ئايال ئىدى. مانا بەيئەت قىلغان ئىدى بۇ ئايال، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە بەيئەت قىلغان بىر ئايال. مانا خەۋەر بەردى بۇ ئايال، بۇ خارىجەت ئىبن زەيدكە شۇنداق دەپكى، جەزمەن ئوسمان ئىبن مەزئۇن رازىياللاھۇ تائالا ئەنھۇ ئۇچقان ئىدى. بۇ ئوسمان ئۇلار ئۈچۈن مانا تۇرۇش جەھەتتە نېمە قىلغان؟ تۇرۇش ئۆي جەھەتتە، مانا ئۆي ھەققىدە ئۇلار ئۈچۈنچۇ ئۇچۇپچۇ چىققان. مانا ئۇ بىر زاماندىكى چەك تاشلاشقان ئىدى ئەنسارلار مۇھاجىرلارنى توختىتىشتا. مۇھاجىرلارنىڭ ئۆزىنىڭكى ئويلىرىدا نېمە قىلىمىز؟ ۋاي، مېنىڭ ئۆيۈمدە ياتقۇزىمەن، مېنىڭ ئۆيۈمدە ياتقۇزىمەن دەپ تالىشىپ بۇلار. مانا بۇلار ھەممىلىرى تالىشىپ، ئۇرۇشۇپ قېلىش دەرىجىسىگە بارغاندىن كېيىن، شۇنىڭ بىلەن بۇنى بىر تەرەپ قىلىشتا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنداق بولغان بولسا، بۇلارنى نېمە قىلىڭلار؟ ئوتتۇرانى چەك تاشلاڭلار. چەك تاشلىغاندىن كېيىن بۇ چەكنىڭ ئۆزى كىم چىققان بولسا، مانا ئۇ كەلگەن مۇھاجىرنىڭ ئۆزى، ئۆزى شۇ ئېلىپ كەلسۇن دەپ مۇشۇنداق بىر تەرەپ قىلغان. يەنى دېمەك، شۇ ئەنسارلارنىڭ ئۆزى كەلگەن مۇھاجىرلارنى كۈتۈۋېلىشتا مۇشۇنداق كۈتۈۋالغان. بۇ نېمە قىلغان؟ مۇشۇنداق كۈتۈۋالغان. ھازىر قانداق ئۇنداق ئىش بارمۇ؟ كەلمىسە بولدى دەيدىغان گەپتە، كىرمىسە بولدى دېدى. مانا مۇشۇنداق مانا مۇسۇلمانلارنىڭ ئەخلاقى بۇزۇلۇپ مۇشۇ دەرىجىگە باردى. ئۇ چاغدا قانداق قىلدى؟ مەككىدە كەلگەن مۇھاجىرلارنىڭ ئۆزى، يەرلىك ئەنسارلارنىڭ ئۆزى، ۋاي بىزگە كىر دەپ، ھەتتا پەيغەمبەر ئەلەيھىسسالام قىلىپ كەتتىغۇ ئەنە. ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئۇنىڭ باشقىلارنىمۇ. مانا ئاشۇنداق قىلىپ، ھەتتاكى تالىشىپ بىزنىڭ ئۆيدە ياتسۇن دەپ ئاشۇنداق تۇرۇۋالاتتى بۇلار. شۇ چاغدا چەك تاشلاشقان. چەك تاشلاش ئىشىنى يولغا قويۇپ، شۇ كىمنىڭكى نېمىسى چىقسا، ئۇچۇ ئېلىپ كېتەتتى. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە دەيدۇ، ما ئابدۇللا ئىبنى ما ئۇممۇل ئەلا دېگەن ئايال، مانا ئوسمان مەزئۇن دېگەن ئادەمنىڭ ئۆزى، مانا ئەنسارلاردىكى قاتارىدىن چەك تاشلىغان بىر ئەنسارنىڭكى قاتارىغا چىقىپتۇ. تارە دېگەن ئۇچتى دېگەن گەپ، چىقتى دېگەن گەپ، چېكى. شۇ بىلەن دېدى ئۇممۇل ئەلا. ئەمدى بۇ ئوسمان مەزئۇن شۇنى ئاغرىپ قالدى. چىقتى بىر ئەنسارنىڭكى قېشىغا باردى ئۆيگە. شۇ بىلەن دېدى ئۇممۇل ئەلا، شىكايەت ئاغرىپ قالدى. ئوسمان ئىبنى، مانا ئوسمان مەزئۇن رازىياللاھۇ تائالا ئەنھۇ قىلىپ قالدى، ئاغرىپ قالدى بىزنىڭ قېشىمىزدا. شۇنىڭ بىلەن پەمەررەزتۇھۇ. مەن ئۇ ئادەمنىڭكى سېسترالىقىنى ياپتىم. يەنى كېسەلنى نېمە قىلدىم؟ يوق قىلىشقا، زايە قىلىشقا مەن ئۇ ئادەمنى شۇ باقتىم دەيدۇ. مەن ئۇ ئادەمنى نېمە قىلدىم؟ كېسەللىك ھالەتتە شۇ باقتىم. ھەتتاكى مانا ۋاپات بولۇپ كەتتى بۇ ئادەم دەيدۇ. ۋە قىلدۇق بىز. ۋە ھەتتا نېمە بولۇپ كەتتى. ۋە قىلدۇق بىز ئۇ ئادەمنى ئۆزىنىڭ كىيىمىدە قىلدۇق. مانا ئۇ ئادەمنىڭكى ئۆزىنى مانا كەپەن قىلدى دېسەك، كەپەن تاپالماي، شۇنىڭ بىلەن ئۇ ئادەم كىيىۋاتقان كىيىمنىڭ ئۆزىنى بىز كەپەن قىلدۇق. مۇشۇنداق ھالەتتە بولغان ئۇلار. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام بىزگىچۇ كىرىپ قالدى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە. دېدىم مەن. دېدىم، ئەمدى ما ئايال دەيدۇ. رەھمەتۇللا ئەلەيكە ئەبە سائىب، شاھادەتى ئەلەيكە لەقەد ئەكرەمەكەللاھ دەپتۇ ما ئايال پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىدا. مانا ئاللانىڭ رەھمىتى ساڭا بولسۇن، ھەي ئەبا سائىب. ھەم كۇنيىتى ئەبا سائىبكەن. مېنىڭكى ساڭا گۇۋاھلىق بېرىشىم، جەزمەن سېنى ئاللا تائالا ئۇلۇغلىدى. ھازىر ئۇلۇغلاپ بولدى. سەن ھازىر نېمە بولدۇڭ ھازىر؟ ئۆلۈپ كەتكەن ئاللا سېنى ئۇلۇغلاپ، جەننەتكە سېنى ئەكىرىپ بولدى ھازىر. مەن مۇنىڭغا گۇۋاھلىق بېرىمەن ھازىر، دەپتۇ. دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، ما يۇدرىكە ئەنناللاھە ئەكرەمەھۇ. نېمە بىلدۈردى سېنى؟ ئۇ ئاللا تائالا بۇ ئادەمنى ئۇلۇغلىدى. يەنى ئۇلۇغلاپ، مانا قەبرە ئالىمىدا ھەم ئۇ دۇنيادا ئۆزىدە، مانا ئاللىمىغىچە ئۇلۇغلاپ، ئۇ سوئال سوراق بولماي جەننەتنى نېمىسىنى ئاڭلاپ، مانا كۆرۈپ مۇشۇنداق تۇرغاننى سەن نېمە بىلدى دېدى. كىم دېدى ساڭا؟ دېگەندە دېدىم مەن دەيدۇ، مەن بىلمەيمەن. مەن ئاتام، ئاپام سىلى ئۈچۈن پىدا بولسۇن يا رەسۇلاللا. مەن بىلمەيمەن، مۇشۇ ئاغزىم چىقىپ دەپ قاپتۇ ئايال كىشى بولغاندىكىن. دېگەندىكىن شۇنىڭ بىلەن ئۇنداق بولسا پەيغەمبەر دېدى، پەمەن. كىم دېدى؟ ئۇنداق بولسا، كىم ئۇ؟ دېدى. دېگەندىن كېيىن دېدى مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەمما ھۇۋە، پەقەد جائەھۇ ۋاللاھى ئەل يەقىن دەپتۇ. ئەمما مانا بۇ ئوسمان بەك جەزمەن كەلدى، ئوسمانغا قەسەم ئاللا بىلەنكى ئۆلۈمچۇ كەلدى. ئاللانىڭكى تەرىپىدىن كەلگەن ئۆلۈمچۇ كەلدى، ئۆلۈپ كەتتى. قەسەم ئاللاغىكى جەزمەن ھەر ئاينا ئۈمىد قىلىمەن بۇ ئوسمان ئۈچۈن ياخشىلىقنى. مەن ياخشىلىق بولدى دېمەيمەن. ياخشىلىقنى ئۈمىد قىلىمەن. مەن چېغىمدا. ۋە مەن بىلمەيمەن، ئاللا بىلەن قەسەمكى، ۋاھالۇكى مەن ئاللانىڭكى رەسۇلىدۇر. ئاللانىڭ رەسۇلى بولغان ھالەتتە ئاللا بىلەن قەسەمكى، مەن بىلمەيمەن، ما يۇپەلۇ بى. ماڭا نېمىنى قىلىنىدۇ؟ مەن ئۆلگەندىن كېيىن ئۇ قەبرە دۇنيادا، ئۇ دۇنيادا مېنىڭ ئىشىم نېمە بولۇپ كېتىدۇ؟ مەن ئۇنى نېمە قىلىمەن ئۇنى؟ مەن بىلمەيمەن. مەن ئۇتتۇلا ئاشۇنداق جەننەتكە كىرىپ كەتمەنمۇ؟ يا ئۇ يەردە نېمە ئىش بار، مەن ئۇنى بىلمەيمەن. مەن چېغىمدا مۇشۇنداق بىلمىگەن يەرنى سەن نېمە ئۇنداق دەيسەن؟ دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا، پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا بۇ ئايال مۇشۇنداق دەپتۇ. دېگەندىن كېيىن دېدى بۇ ئايال. ئەمدى بۇ گەپنى دېيىشتە مانا جەزمەن ساھابىلەرنىڭكى مانا ئومۇمىي تەرەپتىن بىز نېمە دەيمىز؟ جەننىتى دەيمىز. شۇنىڭدەك پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا بىراقلا ئون نەچچە ئون ساھابىنىڭ ئۆزىگە جەننەتتىن بېشارەت بەردى، ئۇ ھەق. ئۇنىڭدىن باشقا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئايرىم-ئايرىم بىر قانچە ساھابىنىڭ ئۆزىگە جەننەتكە كىرىدۇ. جەننەتكە كىرگەن ئادەمنى كۆرىمەن دېسە، ما ئادەمنى كۆرسۇن دېگەنلىدەك مۇشۇنداق نېمىلىرى بار، ھەدىسلىرى بار. بۇنى قارىتا جەزمەن ئۇ ئادەملەر جەننەتكە كىرىدۇ. ئەمما بىزنىڭكى ھازىر ياشاۋاتقان ئادەملەرنىڭكى ئۆزىگە قاراپ، ئەينەن مۇشۇ ئادەم جەننەتكە كىرىدۇ دېيەلمەيمىز. بۇ يەردە بىزنىڭكى، بۇ يەردە دەيمىزكى، بىز ناماز ئوقۇدۇق، ۋاي ھىجرەت، جىھاد قىلىپ كەتتۇق، جەننەت. توغرا، بۇ ئەمەل ئۇنى كىرىشكە تۈپتىن ئاساس ئەمەس. تۈپتىن نېمە ئەمەس ئۇ؟ ئىللەت ئەمەس. ئۇ نېمە بۇ؟ بىر سەۋەب. سەۋەب بولغان ۋاقىتتا مۇسەببەبنىڭكى ئۆزىچۇ نېمە بولماسلىقى مۇمكىن؟ ئۇنىڭكى، مانا، ئۇ چاغنىڭ ئۆزى چىقماسلىقىچۇ مۇمكىن. ئۇنداق بولغاندىكىن ھەر ياخشى ئادەملەر بار، ئوبدان ئىشنى قىلىدۇ، ئەمما قەلبى نىپاق. ئۇ ئادەملەر نېمە قىلىدۇ؟ دوزاخقا كىرىدۇ. مانا بۇ ئىشنىڭ ئۆزىنى ھېچقانداق بىر ئادەم ئۆزى مۇنداق بىر ئىشنى قىلىپ، مانداق بوپتۇ، ئانداق بوپتۇ، يا ئادەم ئانداق بوپتۇ دېيەلمەيدۇ. ئەمدى پەيغەمبەر بۇ يەردە توسۇشنىڭ ئۆزىدە نېمىشقا؟ بۇنداق ئىشلار بىلەن ئىنسانلار ئۆزىنى پەخىر قىلىپ قالىدۇ. كىبىر توختا نېمە قىلىپ قالىدۇ؟ كىبىر بولۇپ قالىدۇ، مەغرۇر بولۇپ قالغان گەپ. ھە، بىز جىھاد قىلدۇق، پەيغەمبەر ئەلەيھىسسالام، مەككىدە ھىجرەت قىلدۇق، ئانداق ئۆلۈپ كەتسەك جەننەتكە كىرىمىز، باشقا كىشىلەر نېمە ئەمەس دەپ گەدىيىپ ئىككى تەرەپكە ئاندىن كېيىن كىبىرلىك قىلىپ خاتا ئىشنى بولۇپ قالغان گەپ. بۇ غۇرۇر بولۇپ قالغان گەپ. بۇ ئىنساننى ئەڭ نېمىدە ئېغىر ئەھۋاللاردا بۇ ئىنسان ھالاك قىلىدىغان نەرسە، مەسىلە بۇ. شۇڭا پەيغەمبەر بۇنى توسقان. شۇڭا ئايال دېدىكى، قەسەم ئاللاغىكى، مەن بۇنىڭدىن كېيىن ھېچقانداق بىر ئادەم بۇنداق بىر ئاقلىمايدىغان بولدۇم. ۋاي جەننەت ئىكەن-دە، جەننەتكە كىرىپ كېتىدۇ دېمەيدىغان بولدۇم. ئىنشائاللا جەننەتكە بېرەر دەيدىغان بولۇپ قالدىم، دەيدۇ. ئەمدى ئوسمان ئىبن مەزئۇندەك ساھابىنىڭ ئۆزى مانا ئاي پەيغەمبەر ئەلەيھىسسالامنى كۆرۈپ، ھەتتا پەيغەمبەر ئەلەيھىسسالام چۈشكەن قۇرئاننى كۆرۈپ، مانا مەككىنىڭ ئۆزىدە مۇسۇلمان بولۇپ تارتمىغان جاپانى تارتىپ، ئۇ يەردىكى پۇل ماللىرىنىڭ ھەممىنى، بالىۋاقىنىڭ ھەممىنى تاشلاپ، مانا ئاش كەلگەن ئادەم ئۆزى شۇ ۋاقىتتا ئۆلۈپ كەتكەن بولسا، پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق دېگەن بولسا، ئۇ چاغدا بىزنىڭ ھالىمىز قانداق بولىدۇ ھازىرقى ھالىمىز؟ بىز پەخىرلىنىپ كىچىككىنە بىر ئىشنى قىلىپ قويساق، ئاشۇ جەننەتكە كىرىپ كېتىپ، شۇ پېتى كىرىپ كەتكەندەك. باشقا ئادەم مانداق ئىش قىلسا ياراتماي، كىبىرلىك قىلىپ، «ئو» دەپ مۇشۇنداق قىلىش. بۇ شەيتان. بۇ شەيتانىي قىلىق. بۇنىلا ئاندىكى بىز نېمە قىلىدۇ ئاندىكى؟ بىزنى ئازدۇرىدۇ. خەقنى ياراتمايدىغان بولىدۇ. خەقنى ياراتمايمىز. مەن جىق ئىش قىلىۋاتتىم دەپ قۇرئاننى ئوقۇۋاتقاندىن كېيىن، ۋاي ناماز ئوقۇۋاتقاندا، ئوقۇماپتۇ، ئانداقكەن دەپ ئولتۇرۇپ. بۇ ئەڭ ئېغىر دەرىجىدە تەھلىكە بىر ئىش ئەمدى بۇ. ئادەم ۋەيران قىلىدىغان. دېدى، شۇ بۇ ئانا، فەئەخبەرەتنى زالىك. خەۋەر بەردى ماڭا شۇنى. پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلدى؟ خەۋەر بەردى. ئاندىن كېيىن مەن شۇنى ئۇخلاپ قالدىم دەيدۇ. شۇ گەپ، شۇ ۋەقە بولغان ئۇخلىدىم بىر كۈن دەيدۇ. ئۇخلاپ قېلىپ شۇنى كۆردۈم مەن ئوسمان مەزئۇن. قارىغانچە ئوسمان مەزئۇن بۇ ئايالنىڭكى ئېرى ئىكەن. ئوسمان مەزئۇننى مەن چۈشۈمدە كۆردۈم. بىر بۇلاقنىڭكى ئېقىۋېتىپتۇ. ۋاي، ئوسمان مەزئۇن بۇلىقى ئىكەن، بۇ ئېقىۋاتقان بىر بۇلاق باركەن دەپ شۇنى چۈشۈمدە كۆرۈپتىمەن. كۆرگەندىن كېيىن شۇنى دېدىم مەن. كەلدىم مەن پەيغەمبەر ئەلەيھىسسالامغا كېلىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام خەۋەر بەرسە، پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، زالىكە ئەمەلۇھۇ. مەن مۇشۇ، شۇ ئوسماننىڭ ئەمىلى ئىكەن. يەنى ئوسمان مەككىدىن مەدىنىگە ھىجرەت قىلىپ كەلدى، ئايال ئۆلۈپ كەتتى. بۇ ئۆلۈپ كېتىش ئارقىلىق بۇ ئادەمنىڭ ئۆزى ئۆلۈپ كەتكەن بولسىمۇ، مانا بۇ ئادەمنىڭكى ئۆزى ئايەگە كىرىپ ئىسلام دىنىنىڭكى مايات كۈچلىنىشى ۋە تەرەققىي قىلىشى ۋە مۇسۇلمانلار سانىنىڭكى ئاۋۇشۇشى بولسىمۇ بىر كىشىلىك ھەسسىنى قوشتى. قوشقاندىن كېيىن بۇ نېمە بولدى؟ مانا قوشقاندىن كېيىن بۇنىڭغا قارىتا قالغان مۇسۇلمان بىر قانچە مۇسۇلمانلار، كىشىلەر مۇسۇلمان بولدى. مانا تارىختىن بۇيان، مانا كۈنىمىزگە بولۇۋاتىدۇ ئاشۇ سەۋەبتىن. ئۇنداق بولغاندىن كېيىن مۇشۇ بۇلاق شۇكەن. مۇشۇ ئەمەل، بۇ ئادەم ئۆلۈپ كەتسىمۇ قىيامەتكىچىلىك، مانا شۇ ئادەمنىڭكى يا شۇ ئادەم سەۋەبىدىن مۇسۇلمان بولغان بولسا، بۇنىڭكى بىر ئەمىلىنىڭ ئۆزى بىر ساۋاب بولغان بولسا، بۇنىڭكى يەنە بىر ساۋاب ئوخشاش مۇشۇ ئادەم ئۈچۈن بولىدىكەن دەيدۇ. شۇڭا ئىسلام دىنىمىزدا ھەر قانداق بىر ئادەم بىر ئىشنى قىلىدىكەن، ئۇ يەردە يېڭىدىن بىر ياخشى ئىشنى مانا ئۇ يەردە قىلدۇرۇپ، ئۇ يەردە ئەمەلىيلەشتۈرۈپ، ھىدايەت تاپقۇزۇپ، مۇشۇنداق قىلىپ قويغان بولسا، شۇ ئادەمنىڭكى ئاشۇ ئەمىلى قانداقكى ئۆزىگە بولغاندەك ئەينەن شۇنىڭكى ئوخشىشىمۇ شۇ يولغا باشلاپ قويغان ئادەمگىچۇ بولىدۇ. بۇ نېمە؟ ئۇ سەدىقە جارىيە دېگەن شۇ مانا. مانا بۇ دەۋەت، ئوقۇتۇش، تەبلىغ قىلىش، كىتاب يېزىش، سۆزلەش، مانا خەقنى ھىدايەت تاپقۇزۇش، ياخشى، يامان ئىشنىڭكى ئۆزى ياخشى ئىشقا باشلاپ قويۇشنىڭكى ساۋابى مۇشۇنداق كاتتا. شۇ بۇ دۇنيادا نېمە دەيمىز؟ بۇ دۇنيانىڭ ئۆزىدە بۇلاردىن قولىدا بىر ياخشى ئىش كەلمىسىمۇ، ئۆلگەندىكى بۇنىڭ قارشىلىقىدا ئاللا تائالا بىز مۇكاپات بېرەمدىكى دەپ مۇشۇنى قىلىدىغان گەپ. بولمىسا بۇ مىللەتكە بۇنداق ئىشنى قىلىپ ھېچقانداق ۋاپا كەلمىسە، تارىختىن بۇيان بولمىسا قانداق قىلدى؟ بىزنىڭ ئىچىمىزدە چىققان شۇنداق ئۆزىنىڭ جېنىنى، پۈتۈن نەرسە-كېرەكنىڭ ھەممىسى پىدا قىلغان ھەر شۇنداق ئالىملىرىمىز، ئۆلىمالىرىمىز ھەم مۇجاھىدلىرىمىز بارتى. ئۇنى ئاپىرىپ قانداق قىلدى؟ ئاپىرىپ چوڭلىرىنى ئاپىرىپ مانا ئەڭ ئەشەددىي دۈشمەنگە تۇتۇپ بەردى. تۇتۇپ بەرگەندىن كېيىن مانا ئۇنىڭدىن باشقا ئىچكى تەرەپتىن دۈشمەنلەر بىلەن تىل بىرىكتۈرۈپ، مانا ئۇ يەرنى ئەسكەرنى باشلاپ ئەكىرىش ئارقىلىق مانا بىزنىڭكى ۋەتىنىمىزنىڭكى مۇشۇنداق ھالەتكە كېلىش سەۋەبچى بولۇپ قالغان ئاشۇنداق نېمىلەر بار، ئىنسانلارچۇ بار. مانا بۇنداقلارمۇ بار. ھەم بۇنى دەپ ھەر مانا كاتتا چىققان ئىنسانلار ئاپىرىپ مانا چېقىپ ئاستى. ھازىر قانداق قىلىۋاتىدۇ؟ ھازىرمۇ شۇنداق قىلىۋاتىدۇ. شۇنداق قىلىش ئارقىلىق بۇ خەقنىڭكى بۇنداق قىلىش قىلغان ۋاقتىمىزدا كىم ياخشىلىق قىلىدۇ؟ دۇنيادا ياخشىلىق قىلغان نەرسىنىڭكى ئەڭ كاتتىسى نېمە؟ بىر ئادەم پۇل يېرىپ قويۇپتۇ، ئۆي سېلىپ بېرىپتۇ، بىر نەرسە قىپتۇ، ئۇ بىر ياخشىلىق. ئەمما شۇ ئادەمنىڭكى ھايات-ماماتلىققا ئالاقىدار بولغان، ئەڭ مۇھىم مەسىلە بولغان ھەقىقەتنى يەتكۈزۈپ، ئۇ ئادەمگە مەن ئۇقتۇرۇشنىڭكى ئۆزى ئەڭ چوڭ نېمە ئۇ؟ ياخشىلىق. بولمىسا بۇ ئىشنى قىلغان ھېچقانداق بىر ئادەم قىلغۇسى كەلمەيدۇ. ئەمما بىز ئۇنى دەپ قىلمىغاندىكىن، يەنى شۇ قىلغان ئىنسانلارنىڭكى، ئالىملار، ئۆلىمالىرىمىز بۇنى دەپ قىلمىغاندىكىن، نېمە دەپ قىلدۇق؟ ساۋاب، ئۇ دۇنيادا كۆرىمەن دەپ قىلغان گەپ. بىز، يەنى بۇ ئىنسانلار، يەنى بۇ ئەھلى ئىلمى ۋە كاتتا كىشىلەرنىڭ ئۆزى، داۋا ئىش ئادەمنىڭ ئۆزى بۇ ئىشنى دەپ، ئۆلگەندىكى مۇكاپات ئالىمەن دەپ قىلىۋاتقان گەپ. بولمىسا ھاقارەتلەۋاتقان، كەمسىتىۋاتقان، ئۇرۇۋاتقان، تىللاۋاتقان، ھەتتا ئاپىرىپ دۈشمەنگە چېقىۋاتقان، شۇ سەپتە تۇرۇۋاتقان، ئۆلتۈرۈۋاتقان ئادەمگە قاراپ بۇنداق ئادەم رەيى يانىدۇ. ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدى ئائىشە. بىرتى بۇئاس كۈن. ئەمدى بۇئاس كۈن دەپ بىر قانچە قېتىم ئۆتتى. مانا بۇئاس كۈن بىر كۈن ئىدىكى، بۇنى ئاللا تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۈچۈن تەقدىم قىلغان بىر كۈن. قانداق دېسە، كەلگەن ئىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مانا مەدىنەگە قەدەم بېسىپ كەلگەن ئىدى. ۋاھالۇكى جەزمەن پارچە-پارچە بولۇپ كەتكەن ئىدى ئۇلارنىڭكى، مانا نېمىسى، جامائەتلىرى. ۋە ئۆلتۈرۈلگەن ئىدى ئۇلارنىڭكى كاتتىلىرى، نېمە بولغان؟ ئۆلتۈرۈلگەن. مانا ئۇلارنىڭكى كاتتىلىرى ئۆلتۈرۈلگەن، ئۇلارنىڭكى باشلىقلىرىنىڭكى ئۆزى مانا پارچە-پارچە، پىرقىم-پىرقە، قەبىلىنىڭ قەبىلە، قەبىلىنىڭ قەبىلە بولۇپ، مۇشۇنداق شۇ قۇمدەكچە بولۇپ كەتكەن. تېرىقتەك چېچىلىپ. مانا مۇشۇنداق بولۇپ كەتكەن ۋاقتىدا پەيغەمبەر مەدىنىگە يېنىپ كەلگەن. نېمە بىلەن؟ شۇنىڭ بىلەن يېنىپ كەلگەن. مانا تەقدىم قىلدى. تەقدىم قىلىشتا مانا ئۇلارنىڭكى ئىسلام دىنىغا كىرىشتە نېمە قىلغان؟ تەقدىمچى قىلغان بىر نېمە؟ ۋەقە. بۇئاس كۈنىدىكى ۋەقە. مانا بۇئاس كۈنىنىڭ ئۆزىدە مانا ئىككى تەرەپ، بىر قانچە تەرەپنىڭ ئۆزى كاتتىلىرى ئۆلۈپ كەتتى. باشلىقلىرى. ھەم كاتتا ئادەم ئۆلۈپ كەتتى. ئۇنى باشلىغان ئادەم يوق، بىرلەشتۈرىدىغان. ئۇنداق بولغاندىن كېيىن، بۇنى قارىتا ئاندىن كېيىن بۇ ئەنسارلارنىڭ بۇ يەرلىك مەدىنەنىڭ ئۆزى شۇنىڭ بىلەن، ۋاي پەيغەمبەر چىقىپتىمىش دەپ مەككىگە باردى، ئۇندىن كېيىن بىرىنچى قېتىم كۆردى، ئۇندىن كېيىن، ھە، مۇشۇ ئادەم بىزنى بىرلەشتۈرۈپ، ئاندىن كېيىن ئىتتىپاق ئەكىرىپ، ھەممىمىزنى ياخشىلاشتۇرىدىكەن دېگەن ئۈمىدتە ئاندىن كېيىن بۇلار پەيغەمبەر ئەلەيھىسسالامغا نېمە قىلغان؟ بەيئەتچى قىلغان. مۇشۇنداق ئىش بولغان دەيدۇ. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام مەككىدىن مەدىنىگە كەلگەن ۋاقتىدا مەدىنەمدىكى ئەھۋال مانا مۇشۇنداقتى. يەنە ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپ جەزمەن ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مەن ئائىشەمنىڭ قېشىغا كىرىپ قالدى بىر كۈنى. ۋاھالەنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئائىشەمنىڭ قېشىدا ئىدى. مانا ئۇ كۈن قاتتى. مانا قۇربان بايرىمى، روزا، رامزان بايرىمى ياكى قۇربان بايرىمى كۈنى ئىدى. شۇ كۈنلەرنىڭ ئۆزىدە ئەمدى قانداق بولدى؟ ئەبۇ بەكرى ئائىشەمنىڭ قېشىغا كىرىپتۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالام باركەن. ئەمدى ئائىشەمنىڭ قېشىدا ئىككى دانە قەينات، ناخشا ئېيتىدىغان قۇل ئاياللار باركەن. قۇل ئايال. كېيىن ناخشا ئېيتىۋاتىدۇ بۇ قۇل ئايال، ئانداق بىر نېمەسى، ئانداق بىر شېئىرنىكى ئېيتىشىدۇ ئەنسارلار بۇئاس كۈنىدە. مانا ئەنسارلارنىڭ ئۆزى بۇئاس كۈنىدە، بۇئاس ئۇرۇشى بولغان، يەنى بۇئاس دېگەن مەدىنەنىڭ سىرتىدىكى بىر جاي، شۇ يەرگە چىقىپ نەچچە قېتىم ئۇرۇش بولۇپ، يەنى 120 يىل. مانا مۇشۇنداق ئۇرۇش بولۇپ، مۇشۇنداق قاتتىق ئۇرۇش بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئېيتىشقان، بىر-بىرسى داڭلىشىپ، تەقەززا بىلەن ئېيتىش دېگەن گەپ. مانا خەزرەت ئۆزى داڭلاپ بىر شېئىر ئوقۇيدۇ. ئۇ ئەۋس يەنە بىر تەرەپ ئۆزى داڭلاپ بىر شېئىرنى ئوقۇپ مۇشۇنداق قىلىشقان بىر دەۋرنىڭ ئۆزىدە، مانا مۇشۇ ئېيتىشقان شېئىرنى ئۆزى ئوقۇپ، ئاشۇنداق ناخشا ئېيتىۋاتقان بىر ئىككى دانە قىز بالا باركەن. ئائىشە رەزىياللاھۇ تائالانىڭ قېشىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام باركەن، بۇ يەرگە ئەبۇ بەكرى كىرىپ كەپتۇ. بۇ يەرگە كىرىپ كەپتۇ. كىرىپلا ئەبۇ بەكرى دەپتىكى، مىزمار شەيتان دەپتۇ. شەيتاننىڭكى نېيى بۇ دەپتۇ. ئەمدى نەي دېگەن نېمە؟ مىزمار دېگەن نەي، يەنى بىلىمىز. شەيتاننىڭكى نېيى دېگەن گەپ، نەيى دېگەن گەپ، يەنى ئۇ ئاياللارنىڭكى ئاغزى چىققان ھېلىقى ئاۋازنىڭ ئۆزى شەيتان، ئۆزىنى شەيتانغا ئوخشاتتى. ئا ئاۋازى شەيتاننىڭكى نەيگە. يەنى نەي دېگەن قانداقكى ئىنسانلارنى ھەقتىن مانا باتىلغا مايىل قىلىدىغان مۇشتاقچە ئىشتى. ئانداق بولغاندىكى بۇلىنىڭكى ئاۋازىمۇ مانا ئىنساننىڭ ئۆزىنىڭ قەلبىنى مايىل قىلىپ، خاتا ئىشنىڭ ئۆزىگە بۇنىڭ ئۈچۈن مايىل قىلىدۇ. بۇ ئېتىبار بىلەن نېمە دېدى ئەبۇ بەكرى؟ مىزمار دېدى. مىزمارچۇ دېدى. نېمىشقا مىزمار دەيدۇ؟ چۈنكى ئۇ دەۋرنىڭ ئۆزىدە پۈتۈن ئەسكەرلىك، پۈتۈن بۇزۇقچىلىقنىڭكى ھەممىسى نەدە كېلەتتى؟ شۇنداق سورۇندا كېلەتتى. شۇ يەردە ئوقۇغان شۇ شائىر، شۇ شېئىر ئوقۇغان، ناخشا ئېيتقان، ئۇسسۇل ئوينىغان ئاياللارنىڭكى ئۇسسۇل ئوينىغان، ئېيتقان شېئىرىدىن ئىلھاملىنىپ، بۇ ئادەمنى قىزىقىپ، ئاندىن كېيىن بۇ يەردە ئۇرۇشىدىغان، بىر-بىرسى ئاندىن كېيىن بۇ يەردە مۇشتلىشىدىغان، ئۆلتۈرۈشىدىغان ئىش چىقىدۇ. بۇ شەيتاننىڭ ئىشى ئەنە. بۇ. شۇنداق قىلدى شۇ دەۋرنىڭ ئۆزىدە. شۇڭا دېگەندىكى ئىككى قاتار مۇشۇ گەپنى دەپتۇ. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام دەپتىكى، دەئھۇما يا ئەبا بەكر، مۇشۇ قىزنى قويۇپ قوي، چېقىلما، گەپ قىلما. چۈنكى ھەر بىر قەۋم ئۈچۈن بىر بايرام بار. ۋە جەزمەن بىزنىڭكى بايرىمىمىز مۇشۇ كۈندىدۇر. ئۇنداق بولغان بايرام دېگەن نېمە دېگەن گەپ؟ بايرام دېگەن گەپ خوش بولدى دېگەن گەپ. خوش بولدى دېگەن گەپنىڭ ئۆزى نېمە بىلەن بولىدۇ؟ ئاشۇنداق ناخشا ئوقۇشۇپ، كىشىلەر بولسىمۇ ھەرىكەت قىلىشىپ، بۇنىڭ بىلەن ئىپادىلىنىدۇ. ئىپادىلەنگەندىن كېيىن، مانا بىزدە ئەمەس، قالغان يەر شارىدىكى، يەر شارىنىڭ ئۈستىدە بولغان ھەر بىر مىللەتنىڭ ئۆز ئالدىغا خوش بولىدىغان بىر ھالىتى بولىدۇ. خوش بولىدىغان بىر ئىش بولىدۇ. شۇنى خاتىرىلەيدۇ. خاتىرىلەپ، ئاندىن كېيىن ناخشا ئېيتىپ، مۇشۇنداق ھەرىكەت قىلىپ، مۇشۇنداق بۇنى ئىپادىلەيدۇ. ئەمما بىز مۇسۇلمانلارنىڭكى بۈگۈنكى كۈندە يا قۇربان بايرىمى، يا رامزان بايرىمىمىزى خوش بولىدىغان كۈنىمىز. مانا بۇ نېمە ئۈچۈن قۇربان بايرىمى بولىدۇ، نېمە ئۈچۈن رامزان بايرىمى بولىدۇ دېيىلىدۇ. بۇنىڭ بىلەن ئاندىن كېيىن بىز خوش بولۇپ، ئاندىن كېيىن بۇ شېئىرنى ئوقۇپ، بىز ئۆز ئىچىمىزدە مۇشۇنداق ناخشا ئېيتىشىپ، ئاڭلىشىپ، مۇشۇنداق قىلساق نېمە ئۇ؟ دۇرۇس، دېدى. ئەمدى بۇ ھەدىسنىڭ ئۆزى سەھىھ بۇخارىيدا بار. سەھىھ بۇخارىيدا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام دېگەنچۇ گەپ. بۇ يەر جارىيەتەين دېگەن نېمە دېگەن گەپ؟ بۇ يەردە، بۇ ھەدىسنىڭ ئۆزى، بۇ يەردە مانا قەيناتان، قەيناتۇن دېگەن مەخسۇس شېئىر ئوقۇپ ناخشا قويىدىغان ئاياللار. بۇ قەيناتۇن دەيدۇ يۇقىرىدا دېگەندەك. ئەمدى تۇغەننىيە نېمە دېگەن گەپ؟ غىنا دەيدۇ ھازىرقى شېئىرنىڭ ئۆزىدە، ناخشا ئېيتقاننىڭ ئۆزىدە غىنا دەيدۇ. غەننا، يۇغەننى، تەغنىيەتەن دېگەن گەپ، شېئىر ئوقۇيدۇ دېگەن گەپ. ناز، نېلقى، داپا دۇمباقنى ئارىلاشتۇرۇپ ئوقۇغان ناخشىنىڭ ئۆزى تەغەننى دەيدۇ. مانا مۇشۇنى قىلىۋېتىپتىكەن. پەيغەمبەر ئەلەيھىسسالام باركەن گەپ قىلماپتۇ. ئەبۇ بەكرى توسۇپتىكەن، بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام توسۇپتۇ. يەنى دېمەك، بۇ ناخشا مۇزىكىنىڭكى كۆپىنچە ئىشنىڭ ئۆزى باتىل ئىش، ھارام ئىشقا ئاپارسىمۇ، ئۇنىڭكى مەلۇم دەرىجىدە ئۇنىڭكى ئىدارىسىنى قىلىپ تۇرۇپ قالغان ۋاقتى ئۆزىدە، ئۇ چاغنىڭ بايرام بولغان كۈنلىرى، خۇشال بولغان كۈنلىرىنىڭ ئۆزىدە بۇنداق بىر ئىشنى قىلسا نېمە ئىكەن بۇ؟ دۇرۇسكەن. بۇ نېمە ئىكەن ئۇ؟ دۇرۇسكەن. ئەمدى ناخشا مۇزىكىنىڭ ناھايىتى جىق گەپ بار. ۋاي ھارام دېدى دەپ، ئۇنىڭ گېپىنى دەپ، بۇنىڭ گېپىنى دەپ، ناھايىتى تالاش-تارتىش بولغان بىر مەسىلە. ئەمدى يەنە بىرسىگە، ناخشا مۇزىكا ۋە ناخشا دېگەندىكىنلا بۇ يەردە ئاپتوماتىك ھالەتتە بۇ يەردە شەيتان ۋە شەيتانلاشقانلار، ئىنسانلار جىق، ئۇ يەردە بۇزۇق ئىشلار جىق بولىدۇ. ھەم بۇ ئىشنىڭ ئۆزىدە كۆپىنچە ۋاقىتنى بۇزۇق، ناچار ئادەملەر قىلىدۇ. بۇ ئېتىبار بىلەن شۇڭا سەلەپ ئۆلىمالىرىنىڭ ئۆزى بۇنى تۈپتىن توسۇشنىڭ ئۆزى سەۋەبچۇ شۇ. ئۇ سەۋەب نېمە؟ سەددۇز زەرىئە. سەددۇز زەرىئەدىن ئىبارەت بولغان بۇ ئۇسۇلنى قوللىنىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق دېدى دېسىمۇ، بۇ ئۇسۇل جەھەتتە بۇنى ئىدارە قىلغىلى بولمايدۇ. ئۇ يەردە قىلغىلى بولمايدۇ. پۈتۈن بۇزۇق ئىشنىڭ ئاشۇ يەردە كېلىدۇ دەپ تۇرۇپ، بۇنى نېمە قىلغان گەپ، ئۇنىچۇ توسقان گەپ. ئەمما بۇنى ئىدارە قىلىپ، ئۇنى باشقۇرۇپ قان ھالەتتە بولغان بولسا، شەرىئەت تەرەپتىكىدەك، مانا ئاشۇ قويغان، يول قويغاندەك، مانا ئارىلاشماي مۇشۇنداق قىلىپ، ئۆزىنىڭكى لايىقىدا بەك نېمە ئەمەس، مۇشۇنداق بىر ھالەتتە قىلغان بولسا، مۇشۇنداق بايراملاردا، توي-تۆكۈنلەردە، خۇشال بولغان كۈنلەرنىڭ ئۆزى نېمە ئۇ؟ دىنىمىزدا بار، بۇ بىر دۇرۇس. بۇ خاتاچۇ ئەمەس. ئەنەس بىن مالىك رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئەنەس، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مەدىنەگە كېلىۋىدى، چۈشتى. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مەدىنەنىڭ ئۈستۈن تەرىپىدە چۈشتى. بىر مەھەللىدىكى دېيىلىدۇ، ئۇ مەھەللىگە بەنى ئەمر ئەۋف دېيىلىدىغان بىر مەھەللىگە نېمە قىلدى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام چۈشتى دەيدۇ. دېدى ئەنەس. شۇ بىلەن تۇردى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلاردا 14 كۈن تۇردى. يەنى ئۇ قاۋۇ قۇبا. قۇبا، بەنى ئەۋفنىڭكى بالىلىرى تۇرىدىغان جاي. ئۇ يەردە 10 كۈن، 14 كۈن تۇردى. ئاندىن كېيىن مانا ئەۋەتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام، بەنى نەججارنىڭكى جامائەتنىڭ قېشىغا ئادەم ئەۋەتتى. ياكى بولمايدۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالام ياكى قۇبادىن كىرىپ، مەدىنەگە كېلىپ بولغاندىن كېيىن مەسچىت يېرىش ئارىلىقىدا بەلكىم 14 كۈن تۇرغان بولۇشى مۇمكىن، 14 كۈن. شۇنى دەۋاتىدۇ. شۇنىڭ بىلەن دېدى ئەنەس، كەلدىلەر ئۇلار، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا ئۆزى قىلىچىنى ئاسقان ھالەتتە كەلدى. كېلىپ، دېدى ئەنەس، گوياكى قارايمەن، مەن قارايمەن ئۇلارغا، مەن گويا قارايمەن، پەيغەمبەر ئەلەيھىسسالامغا قارايمەن، ئۆزىنىڭكى تۆگىسىنىڭ ئۈستىدە ۋە ئۆزىنىڭكى ئەبۇ بەكرى بولسا پەيغەمبەر ئەلەيھىسسالام مىنگۈچى ئىدى. يەنى كىرگەن ۋاقتىدىكى گەپكەن بۇ. شۇ كىرگەن ۋاقىتتىكى ئەھۋالنى دەۋاتىدۇ. مانا ناماز ئوقۇيتتى، مانا ۋە بەنى نەججارنىڭكى جامائىتى بولغان پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەتراپىدا ئىدى. ھەتتاكى مانا تاشلىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەبى ئەييۇب ئەنسارىينىڭكى ھويلىسىغا نېمە قىلدى؟ تۆگىسىچە پەيغەمبەر ئەلەيھىسسالامنى شۇ تاشلىدى. ئاشۇ يەرگە كېلىپ تۇردى. ئەمدى بۇ قۇبادىن يېنىپ بولغان گەپكەن. شۇنىڭ بىلەن دېدى، نېمە؟ ئەنەس. بېرىپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا ناماز ئوقۇيتتى، ئۇ بىر جايدىكى ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام نامازچۇ تاپتى. يەنى ناماز تاپقان بولسا مەسچىت چالمىغان، نەدە بولسا شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا نەدە شۇ ناماز ئوقۇيتتى. ۋە ناماز ئوقۇيتتى ھەتتاكى مانا قوينىڭكى قوتانلىرىدىمۇ ئوقۇيتتى. ئەمدى قوينىڭ قوتانلىرىدا ئوقۇش بۇ پاسكىنا. لېكىن ئىپتىدائىي ئىسلامدا بولامتى؟ بولىتتى. ئۇنىڭدىن كېيىن نېمە قىلغان؟ ئەمەلدىن قالغان. ياكى قوينىڭكى قوتانلىرىدا ئوقۇيتتى دېگەن گەپ. يا باشقا يەردە بولمىغان بولسا، قوينىڭ قوتانلىرى بولغان بولسا، ئۇنىڭ تۆپىگە جاينامازدەك بىر نەرسە سېلىپ، مۇنداق ئوقۇغان بولسا، ئۇ نېمە؟ ئۇ دۇرۇس. بۇ دېگەندەك دۇرۇس. مانا، ئوبدان بولمىسىمۇ، لېكىن بۇ دۇرۇس بولۇش جەھەتتە باشقا يەر بولماي تارتىپ قالغان بولسا، ئۇ نېمە بولىدۇ؟ ئۇ دۇرۇسچۇ بولىدۇ. يا بولمايدۇ، ئۇ مەنسۇخ بولغان، ئىپتىدائىي ئىسلام مۇشۇنداق دەيمىز. شۇنىڭ بىلەن دېدى ئەنەس. ئاندىن كېيىن جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام مەسچىتنى ياساشقا نېمە قىلدى؟ بۇيرۇدى. بۇيرۇغاندىن كېيىن شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا بەنى نەججارغا مانا ئادەم ئەۋەتتى. بەنى جامائىتىگە ئۇلارچۇ كەلدى. كەلگەندىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، ھەي بەنى نەججارلار، سامىنۇنى ھائىتەكۇم ھازا. سىلەر باھالاپ بېرىڭلار ماڭا، سىلىنىڭكى ما تېمىڭلىنى، ما باغچاڭنى ئۆزى ماڭا سېتىپ بېرىڭلار. يەنى باھالاپچۇ پۇل، باھالاپ، مانا ئۇنى نېمە قىلىپ بېرىڭلار، باھالاپچۇ بېرىڭلار، دېدى. دېگەندىن كېيىن دېدىلەر ئۇلار، ياق، ئاللا بىلەن قەسەم، تەلەپ قىلمايمىز بىز بۇنىڭكى پۇلىنى، پەقەت ئاللاغا تەۋەككۈل قىلدۇق. ئاللاغا بەردۇق بۇنى، ئۇ دۇنيادىن پۇلنى ئالىمىز، دېدى. دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، پەكانە فىما ئەقۇلۇ لەكۇم. شۇڭا بولدى بۇ مەزمۇندا، ئاندا بىر مەن سىلىگە دەيمەن. سىلىگە دېگەن نەرسە شۇ بولىدۇ. ئۇ دېگەن نەرسە نېمە بۇ توغرىدا؟ يەنى ئۇنى باھالاپ بېرىسىلەر، مەن ئۇنى ھەدىيە قىلىپ ئالمايمەن، ئۇنى پۇلغا ئالىمەن. شۇ نەرسە بولۇشى كېرەك دېدى. مانا بولغان ئىدى دەيدۇ. بۇ تامدا، يەنى بۇ يەرنىڭ ئۆزىدە مۇشرىكلارنىڭ قەبرىسى بارتتى ۋە ئۇنىڭدا نېمە بارتتى؟ بىر مۇنچە خاراب بولۇپ كەتكەن ئۆي ۋاق بىر نەرسە كېرەكچۇ بارتتى. ۋە بارتتى بۇ يەرنىڭ ئۆزىدىمۇ يەنە خورمىزارلىقچۇ، خورمىلىچۇ بارتتى. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا مۇشرىكنىڭكى قەبرىلىرىنى بۇيرۇدى، ئۇنىچۇ ئېچىلدى. ئېچىپ ئۇنى يۆتكىۋېتىشقا، باشقا ئاپىرىپ يۆتكىۋېتىڭلار دەپ ئۇنى قېزىپ، ئۇنى كولاپ، مۇشۇنداق ئېلىشقا نېمە قىلدى؟ بۇيرۇدى. ۋە خاراب ئۆيلەرگە كەلسەك، خاراب بولۇپ كەتكەن دەل-دەرەخ، تام مۇشۇنداق بولۇپ كەتكەن بولسا، ۋەيران بولۇپ، ئۇنى تۈزلەندى. ئۇنى نېمە قىلدى؟ تۈزلەندى. ۋە خورمىنىچۇ، ئۇنىچۇ كېسىلدى. ھەممىنى كېسىپ، تۈزلەپ، قەبرىنىڭ ئۆزىگە ئۇسقان ھەممىسى ئېلىپ، ئۆزىگە يۆتكەپ، مۇشۇنداق قىلىندى. دېدى ئەنەس. شۇ بىلەن سەپ قىلدى. مانا شۇ مۇسۇلمانلار خورما دەرىخىنىڭكى ئۆزىنى مەسچىتنىڭكى قىبلىسى تەرەپكە سەپچۇ قىلدى. يەنى مەسچىتنىڭكى قىبلە تەرەپكە، يەنى جەنۇب تەرەپنىڭ ئۆزىگە، مۇشۇ مېھرابنىڭ ئۆزىگە، خورما دەرىخىنىڭكى ئۆزىنى مېھرابقا شۇنى قىپتۇ. مۇشۇنداقچۇ قىلدى دەيدۇ. سەپچۇ قىلدى. دېدى ئەنەس، ۋە قىلدىلار ئۇلار. شۇ ھېلىقى مەسچىتنىڭكى ئاشۇ نېمىنى، مانا ياغاچلىرىنىڭ ئۆزىنى تاش قىلدى. يەنى شۇ ئىزات دېگەن گەپ، شۇ مەسچىتكە كىرىدىغان ھېلىقى دەرۋازىنىڭ ئىككى تەرىپى مۇنداق قىلىدۇ يا، دەرۋازا ئاچىدىغان ھېلىقى ياغاچنىڭ ئۆزىنى. بۇنى نېمە دەيدۇ؟ ئىزات دەيدۇ. ئۇنى تاش قىپتىكەن. تاشنى قىلىپ مۇنداق. تەك ئىككى تەرەپنى تاشتا، دەرۋازىنىڭ ئىككى تەرىپىگە مۇنداق قىلىپ بولغاندىن كېيىن ئۇ ھېلىقى ياغاچ قويۇپ، خەنە قويۇپ، ئۇ يەر قىلىدۇ. شۇنىڭ ئورنىغا تاشنى قىپتىكەن. شۇنى قىلدى دەيدۇ. دېدى ئەنەس، قالە. دېدى ئەنەس، دېدى يەنە، قىلدىلار ئۇلار، يۆتكەيدۇ شۇ تاشنى، ۋاھالەنكى ئۇلار نېمە ئوقۇيدۇ؟ شېئىر ئوقۇيدۇ. شېئىر ئوقۇغان ھالەتتە تۆۋەندە ئاشۇ ھېلىقى ئايەردە چىققان تاش، بىر نەرسە كېرەك يۆتكەپ، ئۇ يەردە تاش ئەكىرىپ، تاشنى قوپۇرۇپ، مۇشۇنداق ئىشىك ئېچىپ، ئىشىكنىڭ ئىككى ئەتراپىغا تاشنى قويۇپ، مۇشۇنداق ھالەت مۇشۇنچە قىلدى. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلار بىلەن بىللىمۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە ئوقۇيدۇ؟ شېئىر ئوقۇيدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلار دەيدىكى، نېمە دەيدۇ ئۇلار؟ اللهم إنه لا خير إلا خير الآخرة فانصر الأنصار والمهاجر. ئى ئاللا، جەزمەن شەن ئاخىرەتتىكى ياخشىلىقتىن باشقا ھېچقانداق ياخشىلىق يوق. ئۇنداق بولغاندىكىن، مانا ئەنسار مۇھاجىرلارغا نېمە قىلسىلا، ياردەمچى قىلسىلا. دەپ، مانا مۇشۇ شېئىرنىڭ ئۆزىدە، شۇ چاغنىڭ ئۆزىدىكى مانا مۇسۇلمانلار ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالاملار مانا مۇشۇنچە ئوقۇپ، مانا مۇشۇنچە قىلىتتى. يەنى دېمەك، بۇ ناخشا ئوقۇش، شۇنىڭدەك نەشىدمۇ دەپ ئاتىلىدۇ ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە. بۇنداق بىر شېئىر ئوقۇشنىڭ ئۆزى ئەسلىدە ئىنساننىڭ پسىخولوگىيە بار بىر مەسىلە. بۇنىڭ ئۆزىنى ئىدارە قىلىش جەھەتتە بۇ شېئىرى ۋە شۇ ناخشىنىڭكى ئۆزىنىڭكى ئىنسانلارنىڭكى مۇشۇنداق روھىي پسىخولوگىك ئەھۋالنى غىدىقلاپ، بۇنى روھلاندۇرىدىغان، جانلاندۇرىدىغان بىر خۇسۇسىيەت بار. توغرا، قۇرئانى كەرىم، ھەدىس رەسۇلۇللا جانلاندۇرىدۇ. ئۇنىڭمۇ بىر نېمە؟ ئۇنىڭكى ئالدىغا ئۆتىدىغان ھېچ بىر نەرسە يوق. شۇنداق بولسىمۇ، ئۇنىڭغا يەتمەيدىغان يەنە بىر خىل نەرسە بار. ئۇ نېمە؟ شېئىر بار، مەسىلەن، ھەرىكەت بار، گەپ-سۆز بار، تەبلىغ بار، تەسىرلىك. شۇ قىلىش ئارقىلىق ئىنسانلار ھەرىكەتكە كېلىدىغان گەپ. بۇ يەردە بىر ئىنقىلاب بولۇۋاتىدۇ. بۇ يەردە بىر دولقۇن بولۇۋاتقان گەپ. دولقۇننىڭكى ئىچىدە ئىنسانلارنىڭ ھەممىسى بىر ئادەمدەك ئاۋاز چىقىرىپ، تېخىمۇ كۆتۈرەڭگۈ روھ ھالەتتە ئاۋازىنى چىقىرىپ مۇشۇنداق ئوقۇيدىغان گەپ. ۋاي، قۇرئان ئوقۇسا بولمامدۇ؟ قۇرئانمۇ ئوقۇدى، قۇرئان ئوقۇمىشتاق بولدى ئەمدى. ئۇنىڭ ئورنىغا بۇنى ئوقۇپتۇ بۇ ئىنسان. ئىنسان بولغاندىكىن، ئىنسان ئۇنى ئوقۇسى كېلىدۇ، بۇنى ئوقۇسى كېلىدۇ، ئۇنداق قىلىدۇ، بۇنى قىلىدۇ. شۇنىڭ ئىچىدىن ئۇنىڭكى ھالال-ھارامىنى ئايرىپ، شۇ ناخشىنىڭ ئۆزىدە مانا مۇسۇلمانلارنىڭ ئەخلاقىنى، ئېتىقادىنى بۇزىدىغان، مانا مۇشۇنداق نەرسە بولغان بولسا، ئۇ بولمايدۇ. شەھۋەت كۈچكە يېتىپ، چىرايلىقكەن، ماما سۆيدۈم دەپ قىلغان بولسا، ئۇنى قىزىقتۇرغان بۇ بولمايدۇ. ئۇنىڭدىن باشقا بولغان بولسا، مەسىلەن، ئىسلام دىنىمىزدىكى ئەخلاقى، مۇسۇلمان قانداق بولۇش، ئادەم قانداق بولۇش، دىن قانداق بولۇش، ھېكمەتلىك سۆزلەر دېگەنلىدەك بۇنداق بولسا، ئىنساننى رىغبەتلەندۈرۈش ئۈچۈن بۇ بىر تەربىيەۋى نېمە بۇ؟ ئىش. بۇ نېمە ئۇ؟ دۇرۇس. ئىنسان دېگەن جانلىق، ھەر خىل نەرسىگە ئېھتىياجى بار. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.